قال مناسو أنا ولا معك سنة سوتي تحازو وينك عمسنا فاميلي ويتفضل عرفت كلنا نهمنا وحدت بجو هزبنا عبيك عبستت عدل تدقنا كان خعبت فلتت كينت يدينا نوران الممكان انت بكيسا نغلو تعقوف كتسكن كتك كسارة نعلوف ما انت بكيسا نغلو تعقوف بغلتو كله قصاته كمنا يا دماتن نغلو تترنا كتاتح بايتا ولدونا أمازن الصادق حلنا نكدو أمازن نكدو سلام أكلكم عدكنكم مدامنا مداماتن تكاتات لغبات عزبتنا كم يالكم كم يكدنكم لو مشات كا خمس زحلفة حاموس مقصد تافينو مراخبتي بزخاني قبو أطاع من بزبل مس حاونا كفالي كنمسينا كفالي حاونا قاعدة حنمس أخا اسكا نلفع عزبتنا زعبخانيش يالا اليوم خا هنيلي نامها كفالي حاول نتابع سلام تحبتي سلام كلهم تحتتي مدب محسن نقول حمزاهم سميك فلي بهال كفلة تصفى بهال أب مفتح اليوتيوب channel كائنة تفنيرة سبع جهة أو نتفعل له أب مفتح داتنية بالويب سايت ونا لا تني أو دما استفعل عليه ممهران ويسموا يعمل يوم نحن كورساتهم قريبهم كم هو اللي زغلوا استفعل عليه مهارة عمل يوم كابت كورسات وسيدهم كم هارو اللي زغلوا نايكم بلاتفورم يا سريح يا مالتي كسب حجي نستفعل ويب سايت سريح له والكي نخرط مالتي لنفسي كان حكات تخون زنزبركم بزحات ونالله حسب حموش زغنا ويب سايت سرف ونالله كسب حجها كان فول ستاك ويب ديفلوبر كوينه ونولك اسبات ويون نبع عليه كان فريلانسر كوينه لما يسرح له مالتي زي ما السلام عليكم ثانك يو كفالة حاول يعني ناكب كبت هذا المنا في الكار صفا بشمين بشمع بلات مهتن كمون تعذب مهتن كمسكنة كيفتو متى مزحلة حموس كم تعذبنايو بزعبا صل إزربا أب محضراوي ميداتات بزبل المسحواتنا تبع من سامسومن قريبنا نيرنا حدفاتي أشجع من دولة فاتي تكنيكال انتاي كمية ويكات ألغوريزم زبها كمية كفاز فان حما نقرات متصفلو تعالي نسخاون أو بزح حفلة أسئلة زلكا لو مشات محبة سبنا بزح تأمز فانا دين فلطة كانت جميل كمالتيو كنت مهرنا خامو محبراوي ميديا مرختات انتاي مالتيو انتاي خي يتعالي ما بخان فالحاول اوكي منربات ابين انت زي كوينو تعدم صغرب تحتي لاتن لا أكيد ابناتنا هو أنا قرب تحتي لا يا تم تتكلم تقع زغل لايف عتينا خا عين سمعنا لنا خير نسمع خير معاك بالبكا كتري حرا محبرة ميديا الكي أبتي عمود هذا الكياس كده دقام اللي عليها محبرة مرة هديكات انتاي مالتيو انتاي كي يتعالج هو محبرة ميديا مرة خبيثات كنا بالكلمة لك كان تات بلا تاسمع مالتيو حبراوي ترخبوا له من قد مالتي المحجي بدبداب بأجار جعزو دخلك مجعزتي مرة خب خون كله لو ممكن زغل لك بمرة أبجزا خوينك انتس بدمتي انتس بفيديو انتس بسئلي مجد بمقبار تراخبوا له كوحليف دما بتمرتاو مركع خوينون نابرا بحنا كيرو له مثل أدلاتي تفتير زلو أبزي جي أتينا زلنا كبابي كابز حلف سي حسرت مش تعمت عبيلي زخون زي أدلات زخابز متس أمريتي اللي هو يكونني
ሕጂ ኣብዚ 15 ዓመት ግን እዚ ማሕበራዊ ሚድያ ዝበሃል መፅዩ ንሕና ድማ እንተስ ከም ዝበልኮ እንተስ ብስእሊ እንተስ ብቪድዮ እንተስ ብድምፂ ክንራኸበሉ ንኽእል ካብኡ ሓሊፍና እውን ክሳብ ሕጂ እኳ ክሳብ ስራሕ እውን ብኡ ክሰርሓሉ ትኽእል ብዓብዩ ብዙሓት ስድራ ቤታት ወይ ሓዳር ወይ ህይወት ብኡ ክናበራን ክኸዳን ክኢለን ኣለዋ ብዙሓት ዓበይቲ ትካላት እውን ብኡ ከምኡ ክወፃ ክኢለን ኣለዋ እዚ ማለት ከዓ ማሕበራዊ ሚድያ ሎሚ ከምቲ ሚድያ ማሕበራዊ መራኸቢታት ተባሂሉ ንመራኸብ ጥራይ ዝበሃል ዘይኮነስ ኪኑ ሓሊፉስ ንዓና ደቂ ሰባት ሽግራትና ቃሊሉ ፀገማትና ቃሊሉ ድሮ እኳ እቶት መዓልታዊ እቶትና እንገብረሉ ኮይኑ ኣሎ ማለት እዩ ثانك يو حقيقة أنا بحكي لا يرتاح تصير سي كل نجار لايك كوفيد قبل ما تصير لاي ولا صراحة سبب أوفيس كيد صار خزنا بري بجزء كانوا مكسر حتى نشوفه نعنا ونكم ولد سي قدام ورقة جلسة وبنا نورون نقولتنا أجيب أونلاين تهم ورقة ولا صاروا يو أبيل دلوا ما كل نجار ناب تكنولوجيا ندخلنا ورقة مسحات ندخل في دلوا نحن أخذ تم حرتسب ويكا زي بس إحنا يو سوشيال ميديا ومراقب بزحان على ديو زي فلتنا يزين فونتو خاب فيسبوك وكاتين فلت على يوتيوب إنستغرام إنه بلو خالوت انتايتي زي بس إحنا ምናልባት ተኸብ ፍርቅተ ዘይበፂሐ ምክንያቱ ኣተደምፂ ቅርብ ሓቐ ኣሎ ኣብ ቴሌፎን ክኸውን ክእል ፀገም ዝኾነ ድሓን ሰሚዐ ኣለኹ ሰሚዐ ዘለኹ ዝተረፈ ንኻ ትምልእ ኣብቲ ሶሻል ሚድያ ንሕና ሕብረተሰብ ሕጂ ከም ሕብረተሰብና ንሕና ልክዕ ኣጋጣሚ ኮይኑ ወይ እውን እቲ ዝነበረ ደረት ኣፍልጦ እውን ክኸውን ይኽእል እዩ ዳርጋ መብዛሕትኡ እቲ ሕብረተሰብና ሲ ካብ 2010 ኣቢሉ እዩ ናብዚ ናይ ኢንተርነት ወይ ድማ መስመር ዘለዎ ቦታ ክፅምበር ክኢሉ ማለት እዩ እዚ ማለት ድሒሩ እዩ ተፀምቢርዎ ማለት እዩ እዚ ከዓ ብርግፅ ነቲ ቴክኖሎጂ ወላ ድሕርና ስለ ንፅበሮ ዘለና ብልክዕ ኣብ ምንታይ ንሓልብ ኣለና ሕጂ ኣብዚ ወሳኒ ይገብሮ እቶም ቀዲሞም ድማ ነቲ ኢንተርነት ወይ ነቲ ዕድላት ዝረኸቡ ሰባት ወሰንቲ ይገብሮ ማለት እዩ ንኣብነት ኣጋጣሚ ኮይኑ ኣጋጣሚ ተስብ ዝኾነ ኮይኑ መቸም ንሕና ኣብቲ ናይቲ ቀረባ ክትጥቀመሉ ትኽእል ከም በዓል ፌስቡክ ኢና ቀንዲ ኣክሰስ ክንረክብ ክኢልና ቀጥታስ ንዕኦም ኢና ክንጥቀመሎም ክኢልና ብርግፅ ድማ ንዓና ከምቲ ሕብረተሰብና ፋሕ ኢልና ኩሉ ሃገራት ንርከብ ሓበራዊ ክንራኸብ ኢልና ብቐሊሉ ከተራኺብና እውን እቲ ዘለና ፀገማት ክንዛረብ ክንራኸብ መቸም ክንራኸባ ክኢልና ብዓብዩ ማለት እዩ ስለዚ ፌስቡክ እዮም ተመጀመርታ ነቲ ኢንተርነት ዝበሃል ወይ ነቲ ዕድላት ምስ ረኸቡ ፌስቡክ ዝበሃል ኣፕሊኬሽን እዩ ብዙሕ ሰብ ክጥቀም ጀሚሩ ብርግፅ ዝኾነ ሰብ ካብቲ ሃገሩ ኣብቲ ሕብረተሰብና ሃገሩ ውፅእ ዝበለላ ቀዳመይቲ ፌስቡክ ኣካውንት ክጥቀም ዝጅምር ማለት እዩ ሕማቕ ኣይኮነን ግን ኣብኡ እንድሕር ደኣ ጥራይ ትቕፅል ኮይንካ ወይ ንዑ ጥራይ ትጥቀምቲ ኮይንካ ብርግፅ ፍሉይ መደብ እንተዘይሃ ይብልካ ወይ ፍሉይ ትካተሎ ነገር እንተዘየለ ተዓቢ የለኻን ማለት እዩ ምክንያቱ እቲ ቴክኖሎጂ ንብሎ ዘለና ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ንኣብነት እቲ ናይ ኣጋር ጉዕዞ ወይ እውን እቲ ናይ ደብዳቤ ነዊሕ ዓመታት ቀፂልና እዩ ማለት እዩ ነዊሕ ኣፕዴት ይገበረን ማለት እዩ ወይ ኣይተሓደሰን እዚ ናይ ቴክኖሎጂ ኩሉ ግዜ ይሕደስ እዩ ንኣብነት ሓደ ኣፕሊኬሽን ይመፅእ ንሱ ቁሩዕ ዓመት ጥራይ ህቡብ ዝኸውን እምበር ብድሕሪኡ ካሊእ ዝመፅእ ወይ ኣብቲ ካሊእ ኢኻ ትኸይድ ወላ እሱ ተዓበየ ንስኻ ኢኻ ትቕይር ማለት እዩ እና ግን ብዙሕ ኣይተቐየርናን ኣፕዴት ኣይገበርናን ምስ ቴክኖሎጂ ክንከይድ ኣይከኣልናን ምክንያቱ ብዙሕ ሰብ እንድሕር ደኣ ካብታ ካብ ኤርትራ ዝወፀላ መዓልቲ ትሒዙ ንፌስቡክ ከፊቱ ብኣ ጥራይ ክሳብ ሕጂ እንድሕር ደኣ ይጥቀም ኣሎ ኮይኑ ብዙሕ ዝተርፈካ ነገር ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ኣብ ፌስቡክ ይርከብ ማለት ኣይኮነን ምክንያቱ ካብኡ ዝዓበዩ ካብኡ ዝበለፁ እውን ካልኦት ኣለዉ እዮም በብወገኖም ነናቶም ብደረጅኦም ማለት እዩ ብቑዓት ኣፕሊኬሽናት እውን ኣለዉ እዮም ወይ መተግበሪታት ዝበሃሉ ኣለውና እዮም ግን ንዖም ብዙሕ ዝጥቀመሎም ሰብ የለን ብዙሕ ክጥቀመሎም ዝኽእል ሰብ ፅቡቅ ኣይኮነን ግን ኣብ ዝተፈላለዩ ፋሕ ክብል ከሎ ሰብ ከዓ ፅቡቅ እዩ ማለት እዩ ክርከብሲ ይግብኦ እዩ ንኣብነት ካብ ፌስቡክ ወፃኢ ብቐጥታ ሕብረተሰብና ናብ ኢንስታግራም ከይዱ ከም በዓል ዋትስኣፕ ኢሞ ቫይበር ኣብ ግምት እንዳእተና ማለት እዩ ናብ ኢንስታግራም ይኸይዱ ብቐጥታ ድማ እዚ ናይ ቲክቶክ መተግበሪ ምስ መፀ ዳርጋ ዝበዝሕ ሕብረተሰብና ናብኡ ይኸይዱ ሕጂ ብልክዕ ናብ ከምኡ ኸይዱ ማለት ሕማቕ ማለት ኣይኮነን በዓል ቲክቶክ ኢንስታግራም ናቶም ጥቕሚ ኣለዎም እዩ ግን ብዙሕ ግዜ ብሰዓዚ እዚ ካብ ጥቕሞም ጉድኣቶም እዩ ዝኸፍእ እቲ ጉድኣት ናቶም ድማ ኣብ ጥዕና ወይ ስነ ኣእምሮ ናይ ወዲ ሰብ ፀገም ይፈጥር ምህላው እዩ ማለት እዩ በቲ ዝበዝሕ ኣቨሬጅ ንከይድ ዝበዝሕ ገምጋም እምበር ብዙሕ ጥቕሚ የብሉ ማለት ኣይኮነን ሕብረተሰብና ሕጂ ካብቲ ኣብ መጀመርያ እውን ብዙሕ ብቑዕ ዘይኮነ ናብ ኣፕሊኬሽን ናብ ፌስቡክ ፀኒሑ ናብኡ ናብ ኢንስታግራም ካብኡ ናብ ቲክቶክ ከይዱ ማለት
كم زنقول كل يخير له مالتي معناته كالو تابلو على ابلكيشنات كم بعد لينكدين ناي سرح تراي تفوت له ويتحط له بوتا مالتي مس تكالات سرح زدليا تكالات سرحنيا زدليا تكالات تراخبوا تفتشوا قداي سرح عالم تراي تفوت له كم بعد لينكدين على ويوم بعد الكورة ريديت تبهرون على ونا يوم زيهم كا حفشة وحابريت عن نحط حركات اللي هاوتوا له يوم مالتي كابزيم وصاونا بستفعله سوشيال ميديا بحفشة بزي ويب سايتات أتيخون بستفعله ناي كم حابريت عمل لاوت وخون خيليو بفلايد ما كم سرح كم وياخد حزلهم تخيل مكنا برسل تاديو فيديو تاديو ناي بروجرامينج تمر تاديو بستفعله سوفت ويرات هلو يوم أجينا زيهم كنت كملهم فح أنت دي نابو أت فيسبوك تراين الحرة نويا حملات إحنا برجس كمتي نويا حملات كي تغيرت أنا حكم ناي جوزو ناي دبلابل ناي أجار جوزو نبران كم يزخون زلوا مانتي زخافة إذا قبروا دما نبع إنستغرام تيك توك يتكون بزح جزية مدفع مالتي زخا قرب أما بزح يا جماعة زلوا خوني سمعني أب زنز مسألة كفاراتهم كنزاروا تفادي. Thank you كفالحاوي سمع الله هدي حجي أول صبوا سمعك الله لا سمعك الله إذا كل حجي ما كان كنت أقصد أنا حكا ناتو على تاو تسلوالو أو نتاو تسلوالو حجي خاب حدش نجار متي زلوا قرب كامنا البتة حبة تسرنا يفلت أنا خون قل تسلم إنترنت ويكا دارك ويب زبها لالو نعبنت إذا خميو أنت عينت سلواي يحدر لك عمل إسياف ناس كم يشتري بزعبيا في دارك ويب ويكا تسلم إنترنت زبها دارك ويب حدا وان كاب زعبو فيديو زقبر كون لايف مدب زقبر كون نيري برقص دارك ويب تي تسلم كفالنا ود سب تبعيلي زقلت زغنا ود سب كريو زي قبا ወይ ክበጽሑ ዘይግባ ኣብሎ ንጽቡቕ እውን ትጥቀመሉ ኢኻ ከምዚ ኣብ ውሑስ ቦታ ወይ ኣብ ናጽነት ዘለዎን ዘይብለን ሃገራት ዝቕመጡ ጋዜጠኛታት ወይ እውን ዝኾነ ናይ ዝኾነ ትካል ፕሮፌሽናል ካብ መንግስቲ ክሕቡ ንሕደልዮም ብኡ መንገዲ ገይሮም ሓበሬታ ይሰድዮም ናብ ዝደልዮም ዘሎ ሰባት እዚኦም ግን 10 ሚታዊት ኣይኮኑን እዮም ዝበዝሑ ዝጥቀምሉ ናይ ገበናት ዝካየደሉ ቦታ እዩ ወይ ናይ ክሪሚናልስ ቦታ እዩ ክንብል ንኽእል ኢና بعبيو نود سب زخنا موجود زي كنا تحول سب كريو زي جبا زلوا بوتا وكم هو زي جبا بوتا يو مالتي بحافشة كريو عند حدا أخينا أبتي تكنولوجي ثلاثة عينات إنترنت يزلنا ويتمسمر نتكمل يزلنا حدا تي بقليلو أب جوجل سيرش جير كزخنا حبرت يترخبو كفتنا عخا مالت بزي زخنا اللوجين كي جبر كاريو زخنا هاي جبر كا أتوبل كاتو تكمل زي تي قدام عين رخبو صار فيس ويب بال مالتي أزي ويب زي زخنا سب سيرش جيرو أب جوجل خونا بين أتيو فتشون تحبيت أكره بخيري إذا حبيت هذا كفوت نقول على مالتي تنقل من الدماء تي بمولو أو ويكيبيديا زلوا حبيت أوي زخنا حبيت مالتي كل زي كفوتي بزي زخنا كي كفركا وين لوجين كي كفركا تخلي خازر ما أب صار في سويب قالوا كنا بلنخل كابزة حليفو دماء أتي كلاي كفال كتصلاة وزبها الإنترنت دماء ديب ويب بعد زي ما عنقد زلوا إنترنت بعد مالتيو زي أماز حجي specific login يركا تأتوا ويون زخانة password يبكا ويون زخانة مثلاً قال مفتاح يبكا تأتوا بوتاي مالتي ديب ويب بزحت تكم زلوا ويو جن زي حجاوي كنا معناته زخانة سب أب زخانة ويب سايت login الأتيو زروخ بو فيديو زروخ بو مربحة زروخ بو سرح كله خيري زخاء كالوت أشجرت زخانة ويون قبل نهار أتيهم نخيسركو مكلا زلوا رأيين بري زي حجاوتاي بهال جن كل زي بباسورد يو بزخانة تحابي يزركب information كاب حانت ويب سايت بقولي لو تروح بدي تخل جدا لوجين كاتي خاري خاوي تمزيب كاري وي باسورد هيب كاري زخانة قالنا نقدر هيب كام كم آتي خاطري ولا حبرت جيب بعد عميق إنترنت ممكن نبغى نخل مالتي اتصال ساين تزعابي بزحات قبل نهات راي مبزحة مستقام ردماتي دارك ويب زبال منتي دارك ويب بلكع تسلم كفال ناي ود سب زبال زخانة ود سب أو آتيو فولي حساب وي فولي حبريتا وي فولي نجار انت ديدليو بعلامة مالتي انت زي كوينو زخانة سب كفتنا كريلو كأتو زي قبو كفال إنترنتيو أبو كله تي ألوز بحال زي حقاوي ناي قبرنيهات ناي سركي ناي متلال كله زي قبرلو بوتا ايو مالتي كاب زخانة خا يحاب أكاس سلا زخانة بقليلو بزي سكفتا بزي فرحي سب أو خيرو دلايك قبري مالتي وي تزغف
ናይ ዝኸፈ ነገራት ክገብሮ ዝደልዩ ሰብ ኣብኣትዩ ዝያዳ ምስ ካልኦት ተራኺቡ ነቲ ጉዳይ ዝፍፅሞ ማለት እዩ እዚ መስልቲ ናይ ዳርክ ዌብ ኣብ ንዓና ሕብረተሰብ ድማ ብምንታይ ይፀልወና ብምንታይ ይረኽበና ንዝብል ድማ ምናልባት ተመሊስና ኣብ ዝመፅእ ክፋላት ንሪኦ ንኸውን ንሱ ድማ ኣብ ፀገማት ኣብ ምንታይ ይፈጥረልና ተላኢልና ኣብ ግጭት ኣብ ንውልቀ ሰብ ይኹን ንማሕበር ኣብ ዝመፅእ ፀገማት ይፈጥር ብጉጅለ ክኸውን ይኽእል እዩ እቶም ኣብኡ ዝከታተሉ ሰባት ብዙሕ ግዜ ወላ ንኣእምሮ እውን ርግኣት ስለ ዘይብሎም ኣብ ካልኦት ሕብረተሰብ ብእኩብ ጉጅለ ይኹን ብውልቂ ስግኣት ወይ ፀገማት እዮም ዝፈጥሩ ማለት እዩ ስለዚ ተመሊስና ንሪኦ ንኸውን ብዛዕባ እዚ ከንውሕ يعني اللي كفالي حاوي نابع ملسك نبلينا مهنياتو تناي سنا أمراوي سقطي أبداك ويب كيلو نزل سبكم تبر سنحة عابي خاسيا كله ويخلي بس كان محبراوي ميديا خمسة زبال كان الحرب قبوء تتأكيم كارلوسي بخمينا خير إن شاء الله دحقات صبوق يتأكيم نابرب حانا بخميك نقطوان خير كنت إيران خير نصبقنا عنا كاو ترخو رب حل ديو هو ሕጂ ንኢንተርነት ናብ ረብሓኻ ንኽትቅይሮ ከም ሎሚ ዝቕልል የለን ቀሊል እዩ ኣተሓሓዛኻ እውን ወሳኒ ኢንተርነት ልክዕ ሎሚ ልክዕ ከምዚ ካራ ዓይነት እዩ ኮይኑ ዘሎ ካራ ሽጉር ተቐዲድካ ክትምስሓሉ ትኽእል ሰብ ቀቲልካ ከዓ ቤት ማእሰርቲ ኣትወሉ ትኽእል እዩ ኣጠቓቕማኻሲ ባዕልኻ ኢኻ ትጥቀመላ ከመይ ጌርካ ትሕዛስ ባዕልኻ ኢኻ ትሕዛ እታ ካራ በታ ሓንቲ ትሕዝክያ ውሕዝክያ በታ ሓንቲ ትሕዝክያ ከዓ ሕማቕ እያ ማለት እዩ እሰም ከምኡ እዩ ናይ ኢንተርነት ነገር ኣተሓሓዛኻ ተዘይፀቢቕካ ከጥፋእካ እውን ይኽእል እስኻ ብዘይርዳእካ ብኣእምሮኻ እውን ክገዛእካ ይኽእል ማለት እዩ ስለዚ ንሕና ከም ሕብረተሰብ ድማ ኣጠቓቕማና እንድሕር ደኣ ብሉፅ ጌርናዮ ክንጥቀመሉ ንኽእልና ከም ሎሚ ዝቐለለ የለን ሕማቕ ተጌርክያ ድማ ውዒሉ ሓዲሩ ጎዳእኻ ክኸውን ነዊሕ ግዜ ይወስድ ማለት እዩ ሕጂ ከመይና ንሕና ናብ ረብሓና ክንቅይሮ ንዝብል ድማ መጀመርያ ካብ ኢንተርነት ዝኾነ ሰብ ብዙሕ ግዜ ኣብዚ ኢንተርነት ኢሉ ስራሕ ዝጅመር ወይ ቢዝነስ ኣሎ ወይ ከምዚ ዘሎ ተባሂሉ ኣብ ዝኣተወሉ ወይ ትሑት ትፅቢት ወይ ልዑል ትፅቢት ሒዙ ዝኣቱ ማለት እዩ ትሑት ትፅቢት ኢልና እንታይ እንተኢልና ክላእ ካብዚ ላ እንታይ ክርከብ ኢሉ ትሑት ትፅቢት ይሕዝ ወይ ከዓ ብዙሕ ክረክብ እየ ብዝብል ድማ ልዑል ትፅቢት ይሓድሮ ማለት እዩ እዚ ሕጂ ሕማቕ እዩ ምክንያቱ ክልቲኡ ጎዳኢ እዩ ኩሉ ግዜ ንዝኾነ ሰብ ወይ ንዝኾነ ነገር ማዕሪኡ ወይ ዝግብኦ ትፅቢት ተሃብካዮ ፅቡቕ ተዘይኮነ ብዙሕ ትፅቢት ተዘይብልካ እውን ፅቡቕ እዩ ኩሉ ግዜ ክፍትኖ ክሪኦ ኢልካ ምእታው እውን ፅቡቕ እዩ ስለዚ ከም ሕብረተሰብ ንሕና ተጠቀምቲ ወይ እውን ናይቲ ሶሻል ሚድያ ተረባሕቲ ክንከውን ድሕር ኮይና መጀመርያ ንዝኾነ ነገር ብዘይ ምስትንዓቕ ክንመሃር ኢልና ክንፈልጥ ኢልና ክንጓዓዝ ኣለና ኣይኮነን ንሕና ወላቶም ቢልዮነራት ዝበሃሉ ሃብታማት ዝበሃሉ ፈላጣት ዝበሃሉ ኩሉ ግዜ እዮም ዝመሃሩን ክፈልጡን ዝፅዕሩ ማለት እዩ እዚ እንታይ ማለት እዩ ንሕና ብዙሕ ዕዮ ይፅበየና ኣሎ ማለት እዩ ሕጂ ንሕና ከዓ ንዝኾነ ስራሕ ዕድላት ንረኽቦ ኣብዚ ኦንላይን መጀመርያ ትምህርቲ ወላ እውን ነቲ ስራሕ ወዲእኻያስ ትምህርቲሲ ምስኡ ዘየቋርፅ ነገር ምዃኑ ፈሊጥና ንዝኾነ ነገር ክንመሃር ኢልና ክንልገስ ክንፀር ኣለና ቅድሚ ዝኾነ ስራሕ ይኹን ረብሓ ክንገብረሉ ኢልና ምፍታና ተዘይኮይኑ ወላ ረብሓ ክትገብረሉ ኢልካ ተፈቲንካ ትምህርቲ ወይ ትፍልጠት ተዘይብልካ ተሓሕዝኡ ዘንዓኻ ይዕንበካ ጥቕሚ ይረታ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ብዙሕ ግዜ ኣቐዲምካ እቲ ኣካይድኡ ኣተሓሓዝኡ ብዕምቆት ነቲ ዘልኢኻ ዘለኻ ነገር ብዕምቆት ሒዝካ ክትከይድ ትክኣለካ ማለት እዩ እቲ ቀሊል ዝገብሮ ናይዚ ኢንተርነት እዚ ከዓ ዝበለፀ እናቱ ከዓ እንታይ እዩ ብቐሊሉ ነቲ ትምህርቲ ወይ ነቲ ፍልጠት ዝበሃል ብቐሊሉ ኣብ ገዛና ክህልወና ክኢልዎ ኣሎ ሎሚ ሓደ ሰብ ሓደ ነገር ንክውድእ ኣብ ዩኒቨርሲቲ ምኻድ ብዙሕ ዘድልየ ኣይኮነን ዩኒቨርሲቲ ምኻድ ካልእ ዕላማ ኣለዎ ወይ ንሱ ትሑት ማለት ኣይኮንኩን ግን እቲ ኣብኡ ዝፍለጥ ትምህርቲ ወይ እቲ ክፍለጥ ዘለዎ ትምህርቲ ግን ብቐሊሉ ኣብታ ሞባይል ኣሎ ኣዝዩ ዘደንፁ እዩ ክትኣምኖ ዋላ ዘሸግር እዩ ዝደለኻዮ ፍልጠት ኣብታ ሞባይል ኣሎ እስኻ ዩኒቨርሲቲ ትኸይድ ናቱ ዕላማ ኣለዎ ወይ ናቱ ጥቕሚ ኣለዎ ወይ ናቱ ካይዳ ኣለዎ ግን እንድሕር ደኣ እቲ ኣካይዳ ወይ ስና ሓሳብ ናይቲ ዩኒቨርሲቲ ወይ እውን ናይተን ትምህርቲ ማእከላት ትምህርቲ ዝበሃላ ብዝግባእ እንድሕር ደኣ ፈሊጥካየን ንስኻ እውን ልክዕ ከምቲ ናተን በቲ ኦንላይን ነቲ ኣፍልጦ ክትሕዞን ክትመሃሮን ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ እንታይ ማለት እዩ እዚ ከዓ ኣብ ዝኾነ እትኾን ትገብራ ነገር ትምህርቲ ኢልካ እንድሕር ተበጊስካ በታ ዝተምሃርካያ ድማ ክሰርሓላ ኢልካ ድማ ክትብገስ ኢኻ ማለት እዩ ንሕና ከም ሕብረተሰብ ሕጂ ኣቐዲምና ንዝኾነ ነገር ንረብሓሉ ደይኮና ክንጥምቶ ዘለና ንመሃረሉ እታ ትምህርቲ ረብሓ እያ ግን ልክዕ እታ ረብሓ ትበሃል ከላ ፋይናንሳዊ ተኮይና እኽል ረብሓ ኣይኮነን ትኸውን ፋይናንሳዊ ጥራይ ተመፂና ብዙሕ ዘይክትረብሕ ትኽእል ብዙሕ ክትከስር ትኽእል ብዙሕ እውን ክትከስር ትኽእል እዚ ብእንተ ትኸዶ ተኮይኑ እዩ
بزح مقصد زلوا جن كل جزء بزمر تغير كان بزح تثبيت زي غير كانون ويون وحد تثبيت زي غير كانون تثبيته بحاجة تثبيت زغنا خلوه كايبلون بزح سبب زناتنا كرب حالي كتتأمل ليلو ناي فيديو إديتينج ناي بروجرامينج ناي كاله موياتي فتن جن نسلست أربعة عامة سلست أربعة نقول لهم يدفتنا الأمر نحنتي حزايا بقى أقول دايلو أجمراني كان نسجل ميركان بزح زي جرأة لنا إذن تايم على تلاقينا عامة سلست مويات فتنك أبكر عامة كاش الدشتة بسلست كم تشعة مويا دفتنك عفيالو سلست نحنت مويا ماستر عبل كيا نحنت مويا ماستر كتب لك إلا تهلين كتب تقولين كاكو بزي كانت المهارة تحلف كيو حموشت 4 عامة تمكرو خلوا كلام تمكرو بود صراحة خالنا حجين تايم على تزي استناوح عامتات جيزي نحل نجر ناتي يلقى أمينكا تمرتي موسى يدلو مال إتي بروجرامينج خون خل إتي كمبيوتر ساينس بحافشة إتي ناي فيديو إيتين ناي كال عودي استقال اللي عودي نناتو قدم تمرتي بدحريو تمكرو مسحاسكا وي بناتكا ناتي يلقى سرح ناتكا تكالي ناتكا زغنا ناي سرح عدل كفيتكا تسرح كم زلنا مفتدات نيت كفيتنا زلنا ناي سرح عدل مخالط كفيتنا إحنا ونروح حلو وي مسكالو تكالات تسرح بغمز دما كتقاملو تربح حالو تخيل مالتي بس اللي كان حكيت كاخم غيركا طغامي دحردا نسخه بتي حما غون وي بجيغا غون بحيسكا كل جديد انت تنكفا تخيتكا جن نحانت سلازي وداخا اب 3 عامت كبابي 3 شعه مويا سلتفتن زلخا اموداتو كمزي ناي تسفا مقراص ويون صنيعها ناي محاز تخولو صقمي فطرالكا ابو مرخمو نسخه ነገር ድማ نزحاسكا ديت ودو تخون اذا مالت ድማ بهيوتكا عود كتكون ወይ ዝኮነ ነገር ጀሚርካ ክትፍጽሞ ዘሎ ተخولو ازي وحد يمو بزح تشجر ማለት ስለዚህ كل ግዜ አበታ ሓዛኻ ወሳኒ ኢንተርኔት ከም ተቀዲምና ዝበልናያ بصبوت حسكا بصبوت كيا بحمات حسكا نحماق كيا عند حردا إنترنت قليل نجار يكون لك كم زناي كم زي بأمرها إذا كبحتيو بأمرها أمرها عند حردا نحنت نجار صنع حيزو خودا ديك الكوينو زين زعابي حمام حميم كاملتي بزح سمو ليفلت كوينو جن زعابي حمام حميم كاملتي زين دحر كوينوها أبصراحة يدمع عبنابرا بحدار بقرعة كل نجار تشجر مالتي لذي تحنتي زجبر كيا قص بقص زي المركيا صنيع خانة زي محازن تمرتنا زي موسادن حسب قسيلا نعخت الشجرة كاملة اندحر قسيلك نحر نجر نحركتو دوم كفصم عم فصم تتبصح خيلك جن مغاب تمرت تغينو عموداتو بتتماركال تصرح له تخيل ابتكالي ناي ولك خير كالي تصرح له تخيل عموداتو بدحري ما اتنا اتاوي ناي رب حزب بحال قداي منصم ስለዚህ መብዛሕት ሰብ بيجيጋ ስለ ድሕዞን ካብ ወፃ ድማ ብዙሕ ግዜ እቲ ማሕበራዊ ሚድያ ከበሳሲ ወይ ትሑት ግምት ይቦ ወይ ልዑል ግምት ይቦ ማለት እዩ ወይ ክላ ካብዛ እንታይ ክርከብ ኢሉ ወላ ሓንቲ ይቦን ኪኖ መደወልስ ካለ ወላ ሓንቲ ጥቕማም ዘይብሉ ገይሩ ወስዶ ወይ ከዓ ኣዝዩ ብዙሕ ኣታዊ ከም ዘለዎ ገይሩ ወስዶ ማለት እዩ ስለዚ እቲ ኣብ ኦንላይን ትሪኦ ዘለኻ ኣነ ይኹን ከማይ ይኹን ካልኦት ኩሎም ብዙሕ ረብሓ የብሎምን ውሑድ ረብሓ የብሎም ይመሃሩን ዝሓለው ኮይኖም ንኹሎ ማለት እዩ ይመሃሩን ዝሓለው ኮይኖም ተመክሮ ይጥሩ ይልተልዮም እተረብሓ ቀሲሉ ዝመጽእ ስለዚ እንታይ ክብል ደሊ ኣብ ኣጣቕማኻ ተሓዘኸ ወሳኒ ናይ ባሓቂ ጽቡቕ ኣገላልጻ ኣብዚ ኮመንስ ይጽሕፉልና ኣለዉ ሰላም ከፋል ሓወይ ተኽልሽ ወዲ ማይክል ማሕበራዊ ጉዳይ ብግቡእ ክጥቀመሉ እንተዘይክኢልካ ጉድኣት እውን ኣለዎ ብሉፅ ኣገላልጻ ብለካ ኣለዎ ዳንኤል ኣልባስ መቸም እቲ ሕብረተሰብና ከም ዝብሎ እንድሕር ብግቡእ ዘይተጠቀምካሉ ጉድኣቱ ይበዝሕ እቲ ሓደ ሽግር ኮይኑ ዘሎ ኣልጎሪዝም ዝበሃል ኣሎ ምናልባት እቲ ኣብ ከምኡ ዓይነት ግዚኡ ዘሕልፍ ዘሎ ዘጥፍእ ዘሎ ሕብረተሰብና ናይ ሓንቲ ነገር ተደጋጊሙ ምስ ረኣዮ እቲ ኣልጎሪዝም ካብ ምናልባት ምስ ፈቲሉ ትምህርቲ ናብ ትምህርቲ ዝስሕብ ናብ ትምህርቲ ዝደፋፍ ኣይኮነን ክመፆ ስለዚ ኣልጎሪዝም እንታይ እዩ ከመይ ጌርና ኢና ክንከላኸሎ ንኽእል الجوريزم حدا كابتي عبد السعد تنتن تكالاسي لك كم نداري خوين زغلغلن زلو لك كم نداري لك ندار نز عالمنا كله تكالات فابريكاتات يكون ولا مكاين انقساس يلو الجوريزم كان زم كلن ناشونال ميديا مرخبيتات كلن كزورن كيلو بزيت الجوريزم سي اذا بصحنا زلو درجه خبصح قرب شجره خونا نزبل قمت علنا معناته تنزل تكما كلن كنا كواتا زي كنا جن مبزحتن تكما عبيت تكالات مالتي كاب جوجل جميركا يوتيوب فيسبوك انستغرام كلن زين نريد لنا بفلاي دما تيك توك
ደቂ ሰባት ኣብ ኣእምሮኦም ንሓንቲ ቪድዮ ምስ ረኣይዋ ክሳብ ክንደይ ፈትዮማ ክሳብ ክንደይ ፀሊኦማ ክንደይ ደቃይቕ ኣብኣ ወሲዶም ክንደይ ላይክ ገይሮም ከምኡ ኩሉ እንዳረኣየ ክኸይድ ከሎ ነቲ ሰብ ብልክዕ እቲ ንሕና ኣብዚ ንሪኦ ዘለና ፕሮፋይልና ኣብ ሶሻል ሚድያ ዘይኮነስ ብውሽጢ ናትና ፕሮፋይል ኣለና እቲ ውሽጢ ማለት ኣብቲ ናቶም ሲስተም ናትና ፕሮፋይል ኣለና ናትና ሲ እንታይ ንመስል እንታይ ንፈቱ ኣበይ ከይድና ኣበይ ውዒልና እንታይ ጌርና ከመይ ጌርና ንምንላይ ጌርና ኣበይ ቪድዮ ርኢና ነዚ ኩሉ ዝቋፀር ሓደ ኣልጎሪዝም ኣሎ ማለት እቲ ኣልጎሪዝም ሕጂ ንዓና እንታይ ንፈቱ እንታይ ንፀልእን ይፈልጥ ስለ ዝኾነ ንሳቶም ድማ እቲ ትፈትዎን ትፀልኦን ሪኦም ልክዕ ከምኡ ንዑ ዝመሃሰል ኣድቨርታይዝመንት ከምፁልካ እዩ ዕላማ ማለት እዩ ንዓኻ ድማ ኣብኡ ኮፍ ኢልካ ግዜ ክትወስድ ተትፈትዎ ወደይኮነስ እስኻ ትከታተሎ ማለት እዩ እሶም ፍተዎ ይፍተዎን ኮይኖም እቲ ናቶም ርዲ እንታይ ደኣ እስኻ ክትከታተል ከለኻ ግዜ ትወስደሉ ብዙሕ ግዜ ዝወሰድካሉ ድፈተኻዮ ድመስሎም ከም ዝፈተኻዮ ከዓ ዝሓስብዎ ከም ኣልጎሪዝምካ ንዑ ተመሳሳሊ እውን የምፅልካ ማለት እዩ ብከምዚ ድማ ንስኻ ኣብቲ ፕላትፎርም ኮፍ ኢልካ ትውዕል ወይ ብዙሕ ትርኢ ወይ ግዜ ትወስድ እሞ ንዑ ተመሳሳሊ ኣድቨርታይዝመንት ድማ የምፅልካ ነታ ኣድቨርታይዝመንት ጠዊዕካ ዝኾነ ንብረት ተገዚእኻ ወይ ዝኾነ ነገር ድሕር ጌርካ ድማ እቲ በዓል ኣድቨርታይዝመንት ነቶም ንበዓል ጉግል ይኸፍሎም ከም ትካላት ይኸፍሎም ካብቲ ኣታዊ ድማ ብምቅሊጥ ምስቲ ቪድዮ ዝሰርሐ ሰብ ወይ ምስቲ ኮንተንት ዝሰርሐ ሰብ ሙሱእ ብምቅሊጥ ድማ ይረብሑ ማለት እዩ ንስኻ ወላ ሓንቲ ረብሓኻን ሕጂ ኣብዚ ረብሓኻን ክብል ከለኹ ነቲ ሶሻል ሚድያ ናብ ረብሓኻ ተቐይርካዮ ረቢሕካ እንድሕር ናብ ረብሓ ዘይቀየርካዮ ድማ ነቲ ኣልጎሪዝም ተዘይምሂርካዮ ድማ ዘን ንስኻ ሲርካ ማለት እዩ ሕጂ ኣልጎሪዝም ልክዕ ከምዚ ምሂርካሲ ከም ድላይካ ትቕይሮ ዓይነት እዩ ከም ድላይካ ትቅይሮ ትኽእል ኢኻ እስኻ ኢኻ ትምህሮ ኣልጎሪዝም ክንብል ከለናሲ ሓደ ቪድዮ ርኢኻ ናይ ፀርፊ ይኹን ናይ ሕማቕ ይኹን ፅቡቕ እንድሕር ዳ ርኢኻዮ እሞ ከዓ ኮመንት ጌርካሉ እሞ ከዓ ላይክ ትጌርካሉ ዘን እቲ ኣልጎሪዝም እንታይ ኢሉ ይሓስብ እዚ ሰብ እዚ ነዚ ቪድዮ እዚ ይፈትዎ እዩ ከምዝን ክንድን ይፈትዎም ስለ ዝኾነ ንሕና ከምኡ ጥራይ ከነምፅእ ኣለና ኢሉ ይሓስብ ማለት እዩ እቲ ብውሽጢ ኣሎ ኣብቲ ናቶም ሲስተም ኣሎ ፕሮፋይል ዝበልናዮ እቲ ናትካ ፕሮፋይል ብኸምኡ እዩ ዝመልእ እዚ ሰብ እዚ ከምዝን ከምዚ ይፈቱ ከምዚ ደስ ይብሎ ከምዚ ርኢዩ ክንድዚ ደቂቃ ኣብዚኣ ወሲዱ ነዚኣ ላይ ገይርዋ ነዚኣ ኣብዚኣ ቁርብ ሓሊፍ ነይሩ ተመሊሱ ርኢዋ ደጊምዋ ይሕሊፍዋ እንዳበለ ነተን ኩለን ዝረኣኻየን ወይ ዝበፅሓኻየን ኩለን ይርአየ ማለት እዩ ልክዕ ከማ ዝመሃሰላ ካልኦት ፔጅ ወይ ካልኦት ቻናላት ከዓ የምፀልካ ማለት እዩ ሽዑ ንስኻ ኣብቲ ፕላትፎርም ነዊሕ ግዜ ትወስድ እሶም ድማ ረብሓ ገብሮ ከምዛ ቀዲመ ዝበልክዎ ጌርካ ማለት እዩ ሕጂ ብዚኣ ናትካ ነገር ወሳኒት እያ ናይቲ ተጠቃምስ ወሳኒት እያ ተጠቃሚ እንድሕር ደኣ ንዑ ዘይጠቕምዎ ንዑ ዝጎድእዎ ንዑ ዘይርብሕዎ ሰባት እንድሕር ደኣ ግዜ ወሲዱ ይከታተሎም ኣሎ ኮይኑ እቲ ኣልጎሪዝም ከም ሰብ እዚ ፎቶ ይፀሎ ኢሉ ኣይኮነን ከም ሰብ ዝሓስብ እንታይ ደኣ ሰብ እዚ ኣብዚ ግዜ ወሲዱሎ እሞ ፅባሕ ንጎውን ከም ዝተምፅኢና ኣሎ ኣብኡ ግዜ ክወስድ ስለ ዝኽእል ዘገድሰና ንሱ ኣብኡ ከመይ ኢሉ ይውዕል እዩ ተሓሳብ ስለዚ ኣብኡ ክትውዕል ኣለካ ንስኻ እዚ ንምግባር እምበር እሳቶም ከዓ እታ ትደልያ እታ ንስኻ ኩሉ ግዜ ትከታተላሲ ከማ ተመሳሳሊት የምፅልካ ማለት እዩ ንስኻ እንድሕር ናይ ፀርፊ ወይ እውን ሓደ ሰብ ናይ ፀርፊ ድሕር ክውዕል ኮይኑ እቶም ከምኡ ናይ ፀርፊ ዘለዎም ከምኡ ዝገብሩ ሰባት ናቶም እዩ ዝመፅእ ናብቲ ሰብ ማለት እዩ ሕጂ ናይ ትምህርቲ እውን ከምኡ ማለት እዩ እንድሕር ዳ ንስኻ ንኣብነት ንበሎ ናይ ቋንቋ እንግሊሽ ትመሃር መደብ እንድሕር ኣለካ ኮይኑ ቋንቋ እንግሊሽ ላንጉጅ ለርኒንግ ገለ ዝብል ሰርች ጌርካ እንድሕር ንኾነ ፔጅ ወይ ግሩፕ ላይ ጌርካሎም እቲ ኣልጎሪዝም ቀጥታ ሓድሽ ትምህርቲ ይመሃር እንታይ ይብል ኦኬ ሰብ እዚ ሎሚ ናብ እንግሊሽ ትምህርቲ ክመሃር መደብ ገይሩ ኣሎ ኦኬ እሞ ፅቡቕ ኢሉ ሽዑ ንስኻ ካብተን ፔጅ ናይ እንግሊሽ ትምህርቲ ክትርኢ ምስ ጀመርካ ካልኦት ከምኡ ፖስት ዝገብሩ እውን ናይ ካልኦት እውን ይመፀካ ብታሕቲ ናይ ኩሎም ከምኡ ይመፀካ ሕጂ እታ ናትካ ፌስቡክ ክፍት ምስ ዘበልካያ ወይ እውን ናትካ ሶሻል ሚድያ ኩሉ ግዜ ናይ ቋንቋ እንግሊሽ ብብዝሒ ይፀንሓካ ማለት እዩ ብብዝሒ ይፀንሕ እምበር እሱ ጥራይ ማለት ኣይኮነን ካልእ እውን ይፍትኑኻ እዮም እዚ ከፈትዎ ዶ ኸውን እዚ ከፈትዎ ዶ ኮይኖም ካልእ እውን ይፍትኑኻ እዮም ሕጂ ትፀናሓካ እስኻ ከምዚ ክትሕልፎም ከለኻ እቲ እስኻ ቀዲምካ ሰርች ኢልካ ብብዝሒ ትሪኦ ዝነበርካ ንዑ ጥራይ ይፀንሓካ ማለት እዩ ሕጂ ነቲ ኣልጎሪዝም እንታይ ምሂርካዮ ኣለኻ ኣነ ቋንቋ እንግሊሽ ዝመሃር ከመይ ክመሃር ደሊ ኢልካ ሜርካዮ ኣለኻ ማለት እዩ እዚ ኸ ዝበለፀ እዩ ኣብ ዝተነውሐ ግዜ ድማ ብዛዕባ ትደልይኻዮ ዘለኻ ሞያ ጥራይ ትምህሮ ስለ ዘለኻ ከምኡ ጥራይ ክመፀካ ከምኡ ጥራይ ኢኻ ትመሃር ማለት እዩ እንተዘይኮይኑ ኣልጎሪዝም ባዕልኻ ኢኻ ትምህሮ እሶም ኣይኮኑ ዘቐምጡልካ እዚ ትርኢ ኣለካ እዚ ትርኢ የብልካ ኣይኮኑ ዝብሉኻ ባዕልኻ ኢኻ ተቐምጦ ብዙሕ ሰብ ሕጂ ኣብ ሶሻል ሚድያ ከምዚ ሕማቕ እዩ ሪኮመንድ ገብረካ ከምዚ ይብሉኻ ኖ ኣልጎሪዝም ኮነ ኢሎም ኣይኮኑ ንሳቶም ሕማቕ ክመፀካ ኢሎም ሰርሑ ብጌጋ እዚኣ ብዙሕ ግዜ ትርዳያ ዋላ ብዙሕ ሕብረተሰብና ዋላ እውን ቲክቶክ ንኣብነት ተይልናሲ ኮነ ኢሎም ሕማቕ ንመፀና ይብሉ ኖ ኣነ ሕጂ ክልተ ኣካውንት ለና ቲክቶክ ተሓደ ናይ ፖስት ዝገብረሉ ተሓደ እውን ዝከታተለሉ ዝደለኽዎ ዕላማ ዝከታተለሉ ኣብኡ ሕጂ ዘለኽዎ ጥራይ ዝመፅእ ንዑ ተመሳሳሊ ዘለኽዎ ጥራይ ዝመፅእ ካልእ ኣይመፅእን
ምክንያቱ ንዘይድልየካ መእለይ እውን ኣለዎ ማለት እዩ ምናልባት ድሕርና ንዛረበሉ ንኸውን ከይነውሓና ንዘይድልየካ መእለይ እውን ኣሎ ማለት እዩ ስለዚ ኣልጎሪዝም ዘይድልየካ እንዳኣለኻ ዘድልየካ ላይክ እንዳገበርካ እንድሕዳ ከይድካ ትምሁሮ ኢኻ ዘለኻ ስለዚ ታ ደልየኻ ዘላ ኩሉ ግዜ ድማ ቀሪብ ኢልካ ይፀንሕ ማለት እዩ እዚ ብዙሕ ሰብ ብጌጋ ይርድኡ ኣልጎሪዝም እቶም ወነንቱ እዝን ክትርእለካ ኢሎም ኣየቐምጡልካዮም እንታይ ዳ ካባኻ እዩ ዝመሃር ዜሮ ይፀንሕ መጀመርያ ክፍት ምስ ኣበልካዮ ናይታ ዘለኻዮ ሃገር ትሕዝቶታት ጥራይ ዘምፀልካ ምክንያቱ ኣብታ ዘለኻዮ ሃገር ንዑ ጥራይ ኢኻ ትሰምዕ ኢሉ ስለ ዝሓስብ ኣነ ብዘለኹ ሕጂ ናይ ዘለኹ ሃገር ጥራይ ዘምፃለይ ምክንያቱ ከምኡ ጥራይ ኢሉ ዝሓስብ ኣልጎሪዝም ግን ኣነ ዘለኹ ሃገር ብዙሕ ዝካተሎም ኣይኮንኩን ግን ንሱ ከምኡ ኢሉ ዝሓስብ ክሳብ መዓስ ክሳብ ኣነ ናይ ትግርኛ ሰርች ክገብር ምስ ጀመርኩ ኦኬ ሞ ሰብዚ ናይ ትግርኛ ከምዚ ዝብል ሕብረተሰብ ናቶም ይካተል ኢሉ ኸ ከምኡ ከምፃለይ ጥራይ ይፅዕር ማለት እዩ ብዝተኻለ መጠን ንሳቶም እቲ ስኻ ትደልዮ ንዑ ተመሳሳሊ ኣርዮም ከኣብኡ ግዜ ክትወስድ እዮም ዝፅዕሩ ኣብዚ ግን ንስኻኻ ቁርብ ተራ ክትፃወት ኣለካ ምክንያቱ ናብ ረብሓ ክትቀይሮ ትኮይንካ ትዘድልየካ ጥራይ እንድሕር ዳ ፎሎው ጌርካዮ ላይክ ጌርካዮ ዘይድልየካ ድማ ንድሕር ኣሊኻዮ ኣብ መወዳእቱ ትዕወተሉ ኢኻ ትምህርቲ ትኮይኑ ትመሃረሉ መዘናግዒ ትኮይኑ ትዘናግዓሉ እታ ጌጋ ዝርድኡ ኣብዛ ሓሳባት ግን እዚኣ ትመስል ብዙሕ ግዜ እቲ በዓሎም ኣይኮንኩም ዝገብርዎ ብፍላይ ኣብ ቲክቶክ ትሪአ በዓሎም ኣይኮኑን ንሳቶም ካባኻ እዮም ዝመሃሩ እስኻ ንምን ትስዕብ ወሳኒ እዩ ማለት እዩ እያ ትመስል ያሉ እዚ ብሓሳብ ምናልባት ቴክኒካል ተዘይኮነስ ቁርብ ኣብ ኪስ የምፅእያ ኸው ብጣዕሚ ፅቡቅ ኣገላልፃ ቅድሚ ናብ ካልእ ሕቶታትና ምካድና ሓንቲ ደርፈላ እስከ ምክንያቱ ምስቲ መቸም ናይ ሎም ርእስና ሓፈሻዊ እኳ ዝገልፅ እንተኾነ ኣብቲ ሶሻል ሚድያ እውን ናይ ፅልኢ ዘረባ ንሰብ ምንሻው ብዙሕ ነገራት ስለ ዘሎ ነዚ ንዝፀልእ እውን ከመይ ገይሩ ክከላኸሎ ይኽእል ወይ ከመይ ገይሩ ኣብ ወይድ ክገብሮ ይኽእል ዝብል እውን እትዊልና ክንዘረብ ኢና ግን ነዛ ደርፊ እዚኣ ክንጋብዞም ንተዓዘብትና ናብኦም ከብላ እስከ منبرك قالس قويم عنقف بحساب دحري تملا وش تايكو أجوغان ما بهي نتاقم كسنفو اللو زقوتني نزخرو قالي فزايقفو حزان اللو اندعي زحزان اللو اندعي ترسعي تحزن اللونعي تحزن اللونعي ترتعي زراتيك زري عني هيك وفي قرارنا يلتي بعضنيك مريري ولا انت وتاغو مسمو حلناي تاتيكن ابي مسناي عليك حزو حدو قهنمني مغنياتو زي فلتو جنر مقيب لني سلام طايلان وشتي حتو رسولي من لسن حتي بحتو سلام طايلان وشتي حتو رسولي من لسن حتي بحتو سلام طايلان وشتي حتو رسولي من لسن حتي بحتو كندي بتحليلاي أبسدتنا بورجان وردان نفليلاي سماي دبناسي إنلو أميت كوزة تسفو أحوى ديري أيام كم وانا يتعالى لفو بس منبرك قالس قويم عنقف
حساب دحري تملأ وشتايكو أجوغانا بهدي نتاقم كسنفو لو زغوتني نزخرو قالي فزايقفو حزان لو اندعي زحزان لو اندعي زي ترسعي زحزان لو اندعي زحزان لو اندعي زي ترتعي أتساب بزبن سدتك انت يبائسك مسحوتك مسحق وانا تخون مفتوت لاتو يبلاني حلنا يكوفر كاتو هاقر سدت مزغرنا فوقوتين ونبرا سدت مستدفان كنتاتين او كني زحلفو مسحوي سيحي كم عدي كي أكل كم حلنا يريحي غي حلنا يو حيلي السلام مثلي حلنا يو فقري نقول تماري حلنا يو سناي حلنا يو برغان حلنا يو حكي هاي وشتنا حكي وانتي كلكو عندي كيف عزي باللام نتوغاتن ونوعاتن ويتامزي مسكر اللام بدين هنا نخدو منقدي بطن لبهم كي قدا أبا آدم غيبت نقليو ننا نرددا مرحبا إذا دفع ميشم حونا دانياليو دابزيو متعزتنا بزرق كاو خلمها كابحلنا نا دحقنا لنا كم خبرة سب نافت السرقي نافتنا يسب فيديوهات سئلتات اندا قرارت أسب بند بعلب سوشيال ميديا زبا أسر اللي جيزينا بيتحنا زلنا لايكا كابتبح لنا كابتكبر لمدتاتنا أبر زي كوانا قبرينا نجبر زلنا مو انتايو تحقتات على السوشيال ميديا نزا خمسة عينات نزقبر سبكة بخميجة كحافظ قارصو تخيل انت تقبر خيل نتيز ألمزي نزا غفر دلو سب على سب انت تقبر خيل على السوشيال ميديا مثل لايدة كنستيونا على ساعات زي كم بيقلنا على شنكتنا في ستريسن بزقبرون ديك برون سبعين كفون خيل محازن كفون خيل إذا سأل زي شاركو جو بإيه ويكاشر جيروم ون عبد اللي كابسب كرحقة كابسب كانت سلاز جوبرو بصحة هاللومو انت خجبرة فعلا نمام ريبورت خجبرة فعلا أنت دمتي قرب تعيتاتني لك يقول فكي لما قرب تعيتاتني هذا لا قرب جون رحقة كله سمعنا نلقى يسمعك الله جن دحن سأجمع يقولون إسكا قرب فترة عبر كده جميع نعم كم تقدم بينا خبرة أنا حكوسي لايك عبزة دفق نسمع عدسان حناسي كاب حلنا أنا رحقنا تولد له حلنا يرحقه عبزي جزء زخاب تلاي عبرة سرنا زي المزر أزلو ناي سبات فيديو سئلتات إن دا أورارتك متألمي يتكملوا له على السوشيال ميديا لكل خاطر الجوريزم كم نقول أنا إحنا كله خبات صحنا كله خبطنوخل لازم تسقي أحتي بسلم زلو خبروا لي في اللايك قبل عدد كنستيونا زور زلو نايت سلامة مالتي لازم كم يجيرنا كنكالا خلو نخل كم يجيرن كالا خلو خلا على السوشيال ميديا نعو أبوي دقبر على ديو أنت كنت كم نخل صباح الخير أتي ناشال ميديا نجر كل جزء كم زي أب مدرز الله حقي ببوليس بحقي مالتيو زخيت كم خوني جبوي معناته نسون لك كم زناي بأكل سرقة سر عمل تجمعات وضع شجرات زلوا
سونكم يفطري امونغو زبطات وي محبرات وي ولق سبات غوناص يفطري ግን እሱ ንባዕሉ ልክዕ ከምኡ ከም ሕጊ ክሕተተሉ ብሕጊ ክተሓዘሉ ልክዕ ከምቲ ናይ ብኣካል ንረኽቦ ዘለና ከምኡ ክኾን ይግባእ ነይሩ ግን ፅቡቅ ዕድል ኣይኮነን ኣጋጣሚ ንሕና ካብ ሃገርና ሰዲድና ወፂና ካብ ምስ ስድራና ካብ ምስ ንፈልጦም መቕረብና ኣብ ፈቐዱ ሃገራት ፋሒልና ስለ ዘለና ከምተን ከም በዓል ኢማራት ማለት እዩ ከም በዓል ናይ ዱባይ ትፍለጥ ከም በዓል ናይ ኢማራት ዝበልካዮ ቃላት ኣብ ኦንላይን ዘርጋኻ ሓበሬታ ብሕጊ ዝሕትት ኩሉ ግዜ ብሕጊ ድማ ተቐይድካ ትኸደሉ ልክዕ ከምቲ ብኣካል ብሕጊ ተቐይድካ ትኸይድ በቲ ኦንላይን ትገብሮ ነጥፈታት ኩሉ ብሕጊ ተቐይድካ ክትከይድ ዘኽእል ኣጋጣሚ ኣይተፈጥረን ምክንያቱ ብኣካል እውን የለናን ንኸምኡ ዝኸውን ዕድል ባይታ እውን ኣይተፈጥረልናን ማለት እዩ ስለዚ እዚ ከዓ እንታይ እዩ ብፍላይ ካብተን ካልኦት ሕብረተሰባት ፍልያት ድማ ንዓና እንታይ ይገብረና የጥቅዓና ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ንሕና ሕጂ ዘለናዮ ብኩሉ ብሃይማኖት ብፖለቲካ ብምትእኻባት ብዓዲ ዓድኻ ብኩሉ ነገር ብዙሕ ፍልሊ እዩ ዘሎ ማለት እዩ እዚ ፍልያ እዚ ድማ ነቶም ነዚ ክብትልዮ ፅናሕ ናይ ፀርፊ ናይ ባእሲ ኣብ መንጎ ምፍጣር ህልኽ ከምኡ እውን ብዙሕ ፀገማት ምፍጣር ፅቡቕ ባይታ ይከፊትሉ እዚ ናይ ኦንላይን ማለት እዩ ምክንያቱ መን ኢኻ ክበሃሉ ይክእሉን እዮም በቃ ድላይ ዝኾነ ሰብ ድላዩ ክብል ይኽእል ማለት እዩ ሕጂ ኣነ ብዚኣ ከምዚኣ ዝዛረብ ኣለኹ ምናልባት ኦፍላይን ምስ ከድና በበይና ምስ ኮድና እንታይ ይብል ብውሽጢ ዝፍለጥ ነገር የለን ማለት እዩ ልክዕ ከምኡ ምክንያቱ ኣብ ንኣብነት ኣብ ሃገርና ኮይንና እንድሕርዳ ብሕጊ ብፍርዲ ብስነ ስርዓት ከይድና እንተኾነ ከምኡ ዝገብር ሰብ ኣይክርከብን እዩ ምክንያቱ እንድሕርዳ ከምኡ ኢሉ ብሕጊ ክሕቶ ምኳኑ ይፈልጥ እዩ ኣብ ኦንላይን ዝገብራ ዘሎ እቶም ንዕኡ ዝከታተሉ ኣካላት ክሓትዎ ምኳኑ ክሕዝዎ ምኳኑ ይፈልጥ እዩ ስለዚ ዝኾነ ኣብ ማሕበራት ውልቀ ሰባት ወይ እውን ብእኩባት ንዝኾነ ሰብ ክዝንጥል ወይ ስእሉ ቆራሪፅካ ድላይካ ክትብል ክሕቶ ምኳኑ ስለ ዝፈልጥ ኣይምገበሩን ማለት እዩ ሕማቅ ዕድል ኮይኑ ግን ንሕና ብሓንሳብ ስለዘየለና ነቲ ዕድል ከምኡ ገይሩ መሚው ክሕዝ ዝኽእል ባይታ ስለዘይተፈጥረና ዝኾነ ሰብ ድላዩ ክብል ክኢሉ ማለት እዩ ኣብ ሃገርና እንተንህሉ ግን ድላዩ ክብል ኣይምኽኣልን ዋላ ብፌክ ዝኾነ ኣካውንታት ወይ እውን ብቁኑዕ ዘይኮነ ኣካውንት ወይ ሶሻል ሚድያ ተጠቂሙ ንኻልኦት ክጎድእ እንተፈቲኑ እቶም ላዕለዎት ኣካላት እቲ ሃገር ምስቶም ወነንቲ ትትካል ተላዚቦም ነቲ ኣካውንት ከም ድዕፆ እዮም ዝገብሩ ኣብ ናትና ግን እዚ ተኻእለን ስለምንታይ ንኸምኡ ሓላፍነት ወሲዱ ብደረጃ ሃገር ከምኡ ዝገብር የለን እምበር ኣብ ዝኾነት ሃገር ዝኾነ ናይ ሕማቅ ናብ ሕማቅ ዝጎይ ዝወስድ እንድሕር ምጉስጓስ ኣጋጢሙ ብልክዕ ብደቂቕ ተራእዩ ወይቲ ኣካውንት ከም ትዕፆ ትግበር ወይ ምን ወናንያ ከም ዝፍለጥ ይግበር ማለት እዩ ንሕና ግን እዚ ኣይበፅሓናየን እዚ ደረጃ ዘይተበፅሐን ኮይኑ በዚ ንኸይድ ኣለና ሕጂ ዝኾነ ሰብ ነቲ ድላዩ ክብሎ ዝደለየ ብዘይ ዝኾነ ስክፍታ ብዘይ ዝኾነ ፀገም ድላዩ ክብሎ ክኢሉ ማለት እዩ ሕጂ ንሕና ነዚ ሰብ ዝክንቋፅሮ ኣይንኽእል ኢና ዓቕሚ የብልናን ኣይከኣልን እዩ ምክንያቱ ኣበይ ሃገር ነብር ኣሎ ብናይ ሕጊ ንሕዞ ዘቐመጥናይ ነገር ስለዘየለ ክንሕዞ እውን ኣይንኽእል ኢና ድላዩ ክብል እዩ ንብዙሓት ሰባት ከባእስ ወይ እውን ክበኣስ እዩ ወይ ከፈራርሕ ይነብር ማለት እዩ ገለ ሰብ ካብቲ ምሟት ዋላ ክፈርሑ እንድሕር ይነብሩ ኮይኖም እውን ዳርጋ ምሟት ማለት እዩ ሕጂ ክንዲ ያለው ውልቀ ሰባት እንዳፈርሑ ዝነብሩ ብሰንኪት ዝመፆም በቲ ማሕበራዊ ሚድያ ብዘይፈለጡ ሰባት ዝወርዶም ምፍራሕ ማለት እዩ ብዓብዩ ብኡ ተጠቂምካ እውን ዝግበር ካል ኣሎ እዩ እዚ ኣብ ሓዳር ስርቂ ኣብ ዝበሃል እዚ ኣብ ኩሉ ዘሎ እዩ ብዙሕ ዓብ ነገር ኣይኮን ናይ ውልቀ ሰባት ጉዳይ ኢኻ ንሓንቲ ዘለና ግን እቲ ብማሕበር ብጉጅለ ብሃይማኖታዊ ጥርንፍነት ብዓሌታውነት ብፖለቲካዊ ምትእኻባት ብኩሉ ርኡ ንፀርፊ ንጎነፅ ጥራይ ዝውርውር ሰብ ማለት እዩ ነሰብ ሕጂ ክግታእ ኣይከኣልን ተኣንጎ ክንገብራ ንኽእል እንታይ ኢና ከም ሕብረተሰብ ንሕና እንታይና ክንገብር ንኽእል ነቲ ሕብረተሰብ ንሕና በብዓቕምና ኩልና ማለት እዩ ንኽነቅሕ ኢና ክንሰርሕ ዝግበር ካልእ ፍታሕ የለን ማለት እዩ ክንነቅሕ ማለት ከመይ ማለት እንተረኣይና ከዓ ሓደ ሰብ ኣብ ሶሻል ሚድያ ዝኾነ ፀርፊ ክፀርፍ ከሎ ስለምንታይ ፀሪፍኒ ዘይኮነስ እንታይ ኮይኑ ፀሪፍኒ ወይ እውን ንዓይ ዝፀርፈኒ ኢልካ ዘይኮነሲ ስለምንታይ ፀርፈኒ ኣሎ እንታይ ኮይኑ ፀርፈኒ ኣሎ ክንብል ይሓይሽ ማለት እዩ እንታይ ኮይኑ ሕጂ እንታይ ኮይኑ ማለት ብርግፅ እታ ፀገም ከባባኻ ሳዊያ ደላ ማለት እዩ ድሕሪ ክፀርፍ ጀሚሮም ብዓበይቲ ፀገም ኣብኡ እዩ ዘሎ ስለዚ እንታይ ኮይኑ ፀሪፍ እንተይልና እንታይ ኮይኑ እንታይ ወሪድዎ ፀሪፍኒ ማለት እዩ ሕጂ ሰብ ብዕላማ እዩ ኩሉ ግዜ ዝብል እዚ ከምዛ ቀዲሙ ክብሎ ፅናሕኹ መን ኢኻ ዝብል ስለዘይብሉ ቁሩብ ክትሕዞም ክትፈልጦን ከቢድ ስለዝኾነ ንሕና ኣይኮናን
بهاجر درجاتون هاي كقول علينكم جن ساتن نتخمز عدلات صجمات نتروي صجمات كفتر زخل يقالوا لهم يقودانين نحنا نصاحب جاي جبرناين حجي نحنا نزل زخنا نحنا تقومكم مراتنا نزي نتي كل تطقام حبرسنا بعقمو منيو اديكونس سلامنتاي كومي يبلالو إلو كحاتت كم زلو تميلو كابي كامتاي نقول لكم يبلالو إنا حاتت كم زلو هنقبر لنا معناته زخنا سبب محبرة ميديا بعلامة يكون زقبل بعلامة بقى بعلامة اتيكيتر الدو كوم زقبر وحدي معناته بعلامة خم زبلي بزح بتسعة بسمانة من تاوي ترينا بعلامة العلامة زبزلخو بنحدا وجل محبر بوليتيكا خون خل هاي من نفنت خون خل زخنا نعوم نمعنا وتباهيلو أبجله وجلاتون كسب وقتها تغيير لهم لك أحكام زمنية وتهدراوي تايزبال يوم زخور مالتي كم زي نخوم وتباهيلهم السرحو الأكلات اللو مالتي تلاقي سبزين تتصرف زلوا نخوم مختلط كفر اللو بعلامة كسب زخانو فيتني فيتات أولا متأم كزاراربوس زي كولو نتسبقن بتي حزام مدلو مستيرات ديو زربا ديو كالي ديو زخانة سلامة نتسب سئلو داقامات أولو ويون حماق بزحبون دابلو دلاي مبلوه مالتي يحتى يأثر مخانو يزنقعهم من يدخل كوهم زي كل حفل تيم سلازي نحنا نتي أمكو نسب نتي عنا بلنا كنا فلت لنا وين هاي بوليتيكا كومو مويات نخوم نسروحا بلم دحازوه ويون ناي هايمانوت كون خيل ناي ببوغونو كوتا بصقامهم بعلامهم صقام ينزلو اجي جلسب تخفيلو زغبر الله غيريو جوته تحيزو زغبر الله تا جوته تحيزو نالبات انديت تخنا نصلا خيله جلسب كونيلو بقى نتسكال سب كعنو سلازدليه كخون خيل مالتي ازي كله زغبر غن كاب حق وصا حساب زخونه كل غزيه نقولنا غداي نقولنا طقامي كون ولا نساتمون تغمي يبلهم قصالكم خغبرو مچم كم زاد مزولكو نفولي ربح سلا زخونه وين نفولي علامه سلا زخونه ولا نساتمون رغات هيكونكم خغبرو مالتي معناته حبي خاص حبي خاي مالتي حجي نحنا تاونكم غبرا زلنا تسب سلمنتاي كوم يبللو كاب زوصاي ون جلسب اب زيد الانترنت وي كابتي كخون زلو وي كاتلو زغبو انترنت وصاي كم بعل دارك ويب اتيو غبون زي غبون كرئي وي ون زروبن زي زروبن كسمعن كنببن سلا زحدر زلو وي زوعل زلو وي ون زي غبو كنببو سلا زوعل زلو اتي ازيو انا واري كفو نجر نعو ابستنا وحي زي كم نورمال كوين يوزدو مالتي اذا دما نعو انت يوزدو مالتي نسو كم نورمال جي يوزدو اتي اسو زاربون زغبرون دما لك كوميز مص مالتي كوم مسغبره انتي سعابين ورالو تحب تسبن بزح كاستوعل لي كني معناته ايتردو نمبر ولا نسو كم زي بخمي جولز أخرى يفلتني جم كم زي حمام عينتي مالتي الحمام زلوا حجة على السوشيال ميديا أبستفعل عليه جودات أكلات ويون جودات راي زدفو جلتات ويون محبرات كيدين دحرة زكاة اللقين منو معالتي لو من إحنا نسب كرفوت إن خلينا عبي علا بحجرو ويون تايريو عين فوت إننا إحنا كم سد أنا قلت ما نسوق كفنبل وينعلل وينقرر نمبر برجت تاع تلفوننا لومي نقلنا المعتنا نقلنا المعت فايتنا وينها مالتي تتفاعل بهال دما بأمره ناي أمره حمام يقات مالته نقول سبات لك ناي تسعرفتي ناي تكهنات ناي حرقينيات ناي مدفئتي كم زي ناي شجر زخونو كم زخون جراتو مالتي زي ما فتي ما يكون برقت حمامي فتي ما يكون مجمرة قص بقص كفتنا خريو ندا بالكابت داركي بتاعتو زينو بور نجر كتير تجمر بوزح زينو بور نجر كتير نحجي أمريكا ويون أتوم حماق تراي ورزنا زح حماق نجر تراي زرقوا حق برسلنا نعوم تراي كتكاتلهم تعال كتفين كا إتاد حريات مس الساعات نصها تاناتهم زجبر وياخذ دقمات الجمر مالت زد ما أنت حمام مخالي فلت أنا قل حمامي مالت إذا حمام زخاء يوم تم سبات نعو كتفول الجمهورية تحبر السن مالت سلازي تحبر السن نزيهم كم زعين سبات وي كم زبركوا حميمة مالو وي بوليتيكاري بهايمانة دي بطرنفات بجلات دي أنت استمويلهم أنت استجديدهم أنت بزخانة أجماعات يبلون له فليتو تخانة جويل بولكم كحجزهم تتخيل تزي كوينو كجدفهم بك أنا عوم كان مكتال كان مسعاب كجدفهم تزي كوينو نحنا كم بسبب ساعات زين نحنا مالتيو نتي أبكم زجبر حما أنا قر كن كلو ويكن قرو زخ لما عقم يبلنا كم تعقدي مزبل كوسل زخانة مغنيات مالتيو أمكم قبلنا خلك حنت نقرأ الله صدمة نزوم سوازيو فلو زي مبال زي مسحاب زخانة نعوم
كنريهم زي مخال مالتي الحق زي رأنا يوم أين ذكرنا أين فلتنا كنرهم ما ينخل مالتي كابتناتهم سام أتيم وزلوا شجر دما نحن عونا نعطون كون ما نكال آخر مالتي كاريتي إتاع خنجبر عن نخل كود ما على فيسبوك على إنستغرام تيك توك زغنا كومون بحر لاجيرهم ما عند حد تعرفهم ما عند حريلهم ريبورت تجبر نابتي سوشيال ميديا ما تي سوشيال ميديا ما ويتبع التكال دما نز ريبورت تجبر زل خازيهم فايلنس يوم زجبر زلوا زيهم هيت سبيتش يوم زجبر زلوا زيهم كم زحمة زارب خمس زجبر اللي سواء تقول له يلكن على ريبورت جي كتاز جبرها زين التكال سيروس نبى حق زخنا أتحازة حيزو أبوم دما ويت أكاونتهم يعزولهم وين عقوم دقي منكم هو ورد خمسة يقولهم متى انقطع يهبون مالت سلازي تبقى كان بحركهم غير كون زين زد ما قرب يحجز مالت مباركوا كتكل كلهم من تخميتي أي كأني بهاجر درجة خلق الذكاء مالتي زي ما سر. Thank you كفالة حوي من البات تيقان قانا تقرنيا سلزخو نمبر guideline ألو أب فيسبوك أب كار السوشيال ميديا سي تقول أنا قلت تبغى أتفق كمان يبلا وسلام حفتي يا أبزياء لا زنيحة وسلام حفتي لك على بتاع عميد صبوتي زبطنا تبوسيها كلا عجي أبكار حبرسة بزي كات حقناتهم ولا ون الجوريزماتهم التي إنجليش لازم فوت تزبلون سلسلة سمعوا نبومولو كلا جنا يعكسوا بس هذا ملو حسنة اللهم نحن جن إزي أب تيك توك زلوا بس توركب أزي زخفة نجارات بهايمانة بوليتيكا زخفة نجارات كزارو وزحادر زلوا كات حبرسنا التي الجوريزم كلا اليوم سلا زي فل زي فل كم بوم سلا زي كل بلاتفورم نحن يعتقد داتنا هون الصورة أنت قد شو السوق بعقم كلا خلفتين كاب عقم واتس أي زقام كاتيجري سلا زي فلتو دلا يخبلوا على حد على السبب لازم أنت قديو ونحن نعمل معناته أتهم كم زبل زلوا أتاهم تبل زلا ويتخم زبل زلا دقوا ويادك يسوم قري هرم ماله ويهارو برتعوا ماله تجازا ويكا أتهم قلعوا تأميوهم ويكا موبايل جيم تصوت اللو مالتي زي مالت دماء ولا أنا متسايون تولدوا بزح زعب بنجارات كم زي اللي وي بزح شجرات بين خمسة حبرنا مالتها فلوت نبابي مالتي thank you بس هيك اللي يعني Thank you كفالة حوينا بحكي algorithm كم زبل كيون حما درعنا يو ينسلنا نحنا تغني كنقبرون نحركو الناسي انتاينا كنقبر زلنا نحنا سلام حفي ويا تدري كنت تكون لكي ويا أنا إذني جلس أيام قال لنا مالتي بوات حكي أنا تدري يا متين كان زين لا عدس دمتيسي اوكي راح نسقم لنا حجة سمع الله دي بسمع كل حاجه انت الجوريزم نابرا بحنا خنوعلو نحنا كنمهار كنفلط نسي انتاينا كنقبر زلنا كابتي بلاي كاتيوم دقنا حما نخي مهارو وي ونتعدي جزاءات تطبق زلا السوشيال ميديا حما نخي نضارب بها حما نسمع بها لازم نحنا كنكح نحركونا خاتم دقنا كنقفلو لازم خبانا حما نخي مهارو الالغوريزم صبق نخنصلنا سي انتاينا كنقبر زلنا كورس كقا فكرنيا مسون سلازي فوتو نعنا كنصلنا كنسو ناباكا يا ريت حجي انتاي ديو مجمريا زخوا نغير تقبر كلها اقدم كاسها فلتات كله كالو تتخيلوا اتي تموكرو كله صبغي زي تخيل ما فلتات كله كالو حجي حدا سب ندحردا ورعا خولدي له مدب الله خوين تمري عمس سب حدا ندحر كولي له مدب غيرهم كاينهم سي قدم انتاي له فلتات كله مالو تعابياس قداماي سنعا خايس صلوكا خال سبا يكونن ስለዚህ ኃላፊነት ተወዘለ ማለት ዝኳን ነገር ገብር ተወንካ ወላ ቢዝነስ ከፍቶ ወንካ ቀድምነቲ ዛዓት ቢዝነስ ገለ ፍልጠት ገለስ ክልዎ ካለው ገለ ተሞክሮ ከየለው ካኸሊ ፍልጠት ምህላው ግን ዝእግደካ የለ ማለት ለዚ ፍልጠት ክልዎ ወሎ ዝኳን ሰብ ዝገብሮ ማለት ዝኳን ነገር ትገብሮ ወላ ተሶሻል ሚዲያ ሎሚ ከምት ናይ ቀረማ ይኮነን ሎሚ ተቀይሩ ሎሚ ኮም ይኮነን በሶሻል ሚዲያ ሕማም ያጋጥም አለው ምክንያቱ ሶሻል ሚዲያ ንክትራ ሓዲርካ ስከደቀስካ ተሓድርሞ ንጎ ካብ ስራሕ አይትኸይድ ዘንቲ ህይወትካ በዓቢ ተጸሊሎ ማለት بعبيون أمرها تناليت لك على السجر كاي عمره ما عاد رأس حيمك هو على خير أنا خمسين على نمرتي سلازي أتي ألغوريزم نتي ناتنا رأسي نخال أيقرا نرأس ناسي كما يجرس نتزفط وطرح حيزو يحضر وعل تبهاي يسرح سلازي خوان سلتسرحه نحن هذا ما إراك جداين وخونو له مالتي نايز لجرز سلازي أبزيا نحنا
ترى عب ترى يزلوا نايتي ولك أسب نايتي شال ميديا تكم زلوا أسب ناتو عب ترى يزلوا مالتي إتا أنكو ترو ناتو لمان تيا جزها مصري جزو قصر خلالهم جزو سي كتر الله شال ميديا لهم كم جزا يخوين زلوا أتي جزها مالت أتي أب شال ميديا زلك أكاونتات أب تويتر تيك توك فيسبوك انستغرام كلهم نناتو بتقمص لزلوهم نتتقمهم دما خطر بحال الحكوين كان ولا تمزنق عونس أقابا له مالتي كله نتتقم دما خطر بحال الحكوين كان جزها ختصرت قالك أنا حجي ورحاوي حانت جزية نايت سريت جزية لاتن زي دي سبات نايت صرفن ناي كومو بدعن زوجبر سبات أنفلو داغوركو بلوك داغوركو زي دالوكو زد لي نتراي إذا كاتل صيدا كاتل أي كأني معناته أتن تبلعن أتن الصقات تبلعن ساتين كلن مقبي صريح خامسي خاين ويحد سب صريحين كله حاول اللي قال له مالتي أتن صقات صريح خادم سأخاين بلع خاين على خا كابتن زبلع خاين بعور ساينس أتي عسرة مئتاوي نابو عمره خايز غيد عسرة مئتاوي نابو عمره خايد زلوا أتأمره خادم ما ويسمع له يري له يترجم له كل نجار أما سرح باكلات كاي تكمل صبوا أنا زي عسرة مئتاوي صريح زمز أخونا أمره يذهب كوا أمره يدما تجمع له زي تأمنا زي اللي نكري أي فكر الدنيا كبر على الوقت الصخاصي سعر كاب أمسي خا تتأمل كفتين كجميل كسريح خا زين تعسر مئتاوي عمره خا تتوقع يمولون بالله تتأمل خل جن نزيتك النجار كهاتلولو أي جبان يا أخي نختبر سالك حاجة زين بهاجر درجة سب شجرات كفتحي سعر بمحبة شجرات كفتحي سعر قالوا وينكم الصغار نزل نفس صغار نزل نزخون سبت نزل ولكم عليه بتاجوزو تاشل ميدا كم جزخة خم تاجزخة حنت جزء بسمون ده أكل سوم صبوا صيح تقبل لا حنت جزء واحد ما صريح إليك تم صبوا زاربو صبوا زمهورها سنة مقبار زلوهم تم تسخة دليل هذا اللي خد صبوا نقر زلوهم لما راي فلو تبلمو صباح عندكم سسخة لما تي الشال ميدا عم راي جزء مساخة تسخة تدليو information تراي يصير حكام عليه بدحريو نسخة آيت الناوزون ناي صرفن ناي حماق ناي كومو انتس تسقيمهم كم زاقد ما زبلناهم انتس كونيلهم انتس حاميمهم زقبرو سبات ناتهم تتقيعها ويا ناتهم مروخ كوينكا آيت نبرن مالت سلازي بزتخالة متن كاب كم زميلاي كاب زوات ما أتش سوشيال ميديا نتا الجوريزم كتفولت عند حكينكا الصغا ولا حنتي سوشيال ميديا حنت حماق تزاري حنت حماق فيديو متيا حماق زربا زلوا أبان كم زاربو أملاك محرتي يقول لكم كم تجبروا خمس وكوجي جاي كم زولا كتبت أي تخيلني خا توم سبعة مبزحة تجي بعلامة أصل الزجبر 100 كوين كان لها 100 كوين كان لها أي سمعك كان لها عن 100 كبر نفسها تبص معلهم جيت ماليس كاك 100 كوينات أنيحة أنا سمعكني زي اللغة أي سمعنا لها نعم أنا سمعكني زي اللغة هذا شكرا لو مش هتنتهينا فينا حجخة سمعكني زي اللغة ده علم أوه ما يتعايز تنزل لها وقت سمعك الله هجي سمعك الله أنا هجوي هجوي سمعك الله أوكي يا كنقص لنا نحن توم السمع زلوا خاز وأنا مستاكين فترة لهم أجي نسخة كومنت صحف له الكومنت من صحف قالوا تا الجوريزم فتيخة خمسة اللي خايد فلت فتيخة خمسة اللي خايد حبروز اللي خايد السبب زين كونه يلوك كبر خير ما حدا عسرت تصبوا نجار زجبرة حنتي ويكلت ولا 3 جيجا زجبرة يا أخي تقول روميل كذا أتمر موال وكل جيزي حماة زجبرة سب 100 خونا لها قرب بيني ولا نسلزل لا مالتي أنا هي مالتي أوكي هو نسب زخط الرومي تغنيها سلازي تقوموا مصحف ونبعلوا سي نتسب نتا فيديو تيا وي نتا تحسه تيا فايرال كم تخيل مليسا خمتو وعا خاتقبل زل خمت أجيب كي ترداكاس نسخة نخالوت كا مليسكا زيادة خمو نخعبيو خاتقبل لها نتحمى نقص كتحبابيو خاتسل خمت سلازي كم زيادة سلازي خوانت أبكيان خنقبرا نحنا خوانت خنقبرا خلنا تشال ميديا برقص نتا الجوريزم نتا لايكس قبرنايا فتينا 5 لان حبروا لنا لك صباح 5 لان صار لنا مالتي حما تخينا انا حما كم صار لا يصبح مالتي لازم زي تردينا كل جزء بتي
نعنا زتقمنا نتنعنا زحجزنا نتنعنا نحنا نفوتو نعود راي مكتالن زي لينا ما كل جزء مع تفلينا مصراي مالتي زي اللي كا ان فولو ان سبسكرايب ان فولو ان لايك يركا كلهم تعصون زي اللي خا ندعل خيام دعل نحلف كام كده لك كمان فلاي ناي مواعوعታት حجي ብዙሓት ኣለዉ ናይ መዋዓውዑ ብዙሕ ይመጽእ እቲ መዋዓውዑ ዝግበረውን እንድሕር ንዓኻ ማለት እዩ ኣልጎሪዝም ብናትካ መገዲ ክትመርሖም ክትጥቀመሉ ጀሚርካ ኣዝዩ ጠቃሚ እዩ እንድሕር ሸለልካዮ ናትካ ማሕበራዊ ሚድያታት ኩሎም ኣካውንታት ፅሬት ተዘይጌርካ ኣለዎም ግጋ ዘን ንዓኻ ጎዳይ ማለት እዩ ያ መስል بعول بهال الله حقها كابيان لا لازم تقاوغ ማለት ነው لما عند دا دعي سبيكر عاد سبيكر تجزع لنا مثلا نزغل يا غريتا كورا تعذبتنا اسمع له خديت سمع له اسكبولني سمع له الكومنت سيكشن صحافه مو هذا زلخ واقول لك كوكو ثاني لك كوكو ثاني بالبرايفت مسج تسجل لك عملاتنا مو يسمع عند حرا له تسمع له سلام بولني ونياتو كفالي ربيبي ويسمعك يا خبر يغني لنا كفالي هاونا كبرى تعزبتنا ناي تليفون مسمرنا خفيف سلازخونه رئيتو ويكا حسب انحرا لكم كينو بقتتا كفال حاونا دويلكم تحوات تفعليهم دول لنا يكون كباب كومنت تصحو يس سمع لهم يغني اللي مجم كله اتي خبر زلولو مشت قلت كارنا دي حاب بزح كيزي عفبة تسرنا زر انحرا لكم كينو جن ازي ناي هاكرز ويكا ازي كوكي زخونا نقر برايفيسي قالك ما تقول لكم قواتا يكوننا نابنا بزح كيزي ادفرتايزمنت نتسبكة عشاشو إلهم ناي اير من قد ناي امارات كتعوتي خا ناي امازون قال ندابله يسدر سبون سدر لي بزح زاني كفتوني واتساب دي بايمودي بقلدي يمتسيو سلاز خفتو زلو تسابي شيرز قبرو زلو ميتشمنا بها سلازي ازسي انتاي يخبر زلو حبرة سبنا انتاي يوم كتمكم زقبرو سي انتاي يوم كاتسب زوصلو هو ولا ابزي حكي انتاي تي ابكال حبرتسب حجي ازي ነገር ዝንቡሪ ማለት ሲ ኮሙን አለ ያ ናታ ድራይ ኮነን እጅና አምነት ابكال حبرتسب ንበሎ እንድሕርዳ ኸሙ አለ ኮይኑ እቲ ዝወሓደ ሚእታዊት ይኹም ህዝብ ምበር መብዛሕት ይኮን አናና መብዛሕቱ በንጻሩ ማለት እዩ እዚ እንታይ ማለት ብዙሕ ዝተርፈና ነገር ኣሎ ማለት እዩ እጃና ከም ስለ ዘለኹ ብዙሕ ይመጸኒ እሞ ኸኣነ ብዛዕባ ኸሙ ንኸይቱ ኾኑ ኢለ እንዳተዛረብኩስ ናባ ይሰድው ሕጂ ራዮ ኣብ ኸለኻስ ደተሓሳሰበካ ኣሎ ማለት እዩ ሕጂ ኣነ ታኸም ዝበል ኩላ ቪድዮ ይሰደሎም ተገምጥ ኢለ ማለት እዩ ታኸማ ዝገበር ኩላ ቪድዮ ይሰደሎም ግን ነታ ሼር ዝገበር ወይም ዳ ሼር ገብሩ እንጥቀሙላ ንመርታ ኣነ ዝገበርኳ ቪድዮ ኣሪዋኒ ጀሚር ያኔ ረገዲ ፊያብል እንድሕሪኹ ማለት የለን እዚ ሓቂ ማለት እዩ ሓደ ግዜ ወላ ንገሊኦም ሳይከፍቱ ኣነ ታነ ሰድኳ ቪድዮ ይካተልዋኒ ታሰም ሰድዋ ቪድዮ ግን ወይ ወንድ ኾነ ናይ መታለልቲ ሊንክ ግን ይካተልዋ ማለት እዩ እዚ ድማ ዝዓበየ ፀገም ኮይኑ ዘሎ ሕብረተሰብና እዩ ንኣብነት ናይ ኦንላይን ቢዝነስ እውን ምስኡ ወሲኽና ክንዛረብ ንኽእል ኢና ናይ ክራኪንግ ሃኪንግ ኣታኪንግ ዝበሃሉ እውን ስካሚንግ እውን ክንዛረበሉ ንኽእል ኢና ንኣብነት ሕጂ ናይዛ ዝበልክያ እዚ እንታይ ዝበሃል ነቶም ሰባት ስካም ትገብሮ ማለት እዩ ወይ ተታልሎም ማለት እዩ እዞም ሰባት እዚኦም ሕጂ ከመይ ኢኻ ተታልሎም ተራእየልና መጀመርያ ዝኾነ ሊንክ ትሰደሎ ማለት እዩ ዝኾነ ሊንክ ትሰደሎም እቲ ሊንክ ድማ ሓበሬታ ድዩ ዝወስድ ናትካ ፕራይቬሲ ወይ ብሕታውነት ሓበሬታ ይጠፍእ ማለት እዩ ካልኦት ወስድዎ ወላ እውን ካልእ ኢንፎርሜሽን ተሂብካዮም እውን ይወስድዎ ማለት እዩ ካብ ዝወፃእ ድማ ናይ ሴኪሪቲ ወይ ድማ ውሕስነት ቴሌፎንካ ወይ ኮምፒውተርካ ድማ ኣብ ሓደጋ ይወድቕ ማለት እዩ ሃከርስ ብቐሊሉ ኣብቲ ናትካ ኮምፒውተር ወይ ሞባይል ብምእታው ንዓኻ ድማ ኣብ ሽግር ከውድቑካ ይኽእሉ ማለት እዩ ወይ እውን ናትካ ሓበሬታ ወሲዶም ድማ ነድላዮም ክሸጥዎ ይኽእሉ ማለት እዩ እዚ ሕጂ ብዙሕ እዩ ኣብዚ ከየንዋሕና ግን ሕፅር ዝበለ ብዛዕባ እቲአን ስካሚንግ ሃኪንግ ኣታኪንግ ክንዛረብ ኢና መጀመርያ እታ ናይ ሊንክ ዝበልክያ እታ ሊንክ ዝተባህለት እቲኦም ዝበዝሑ ኣብ ካልእ ሕብረተሰብ ብዙሕ ኩሉ ሰብ ኣይኮነን ነዚ ዝጥቀመሉ ማለት እዩ ኩሉ ሰብ ኣይኮነን ኣብ ከምኡ ዝነጥፍ ማለት እዩ ኣብ ናትና ግን ዝበዝሕ ሰብ ኣብ ከምኡ ዝነጥፍ ብዙሓት እዮም ከምኡ ዝገብሩ እዚ ድማ ብዕምቆት ካብ ዘይምርዳእ ወይ እውን ሓሲብካ ካብቲ ዘይምግባር ማለት እዩ ክልተ ግዜ ሓሲብካ ብዘይምግባር ንኣብነት ሓደ ሊንክ ድሕሪ መፂኡ ሓደ ሰብ
اندحر انا عاصحي اب اتيو كم زي امازون بصحي كالو كم زي جنزه بصحي كالو كم زي ناي فلايت تيكت ورهيب كالا خمس دبل بصحو مجمريا زخونه ነገር ነፃ مسحه بحال يلا نو فريلانس يلا ነፃ مسحه بحال يلا كل ጊዜ بنፃ ናጽበዩ እዚ ድማ بتاع قديمه تزارنا ተመሪስና ኦንላይን ሲ እዚኦም ታይሎም ማለት ልዕል ትጽቢት ገይሮምሉ ልዕል ትጽቢት ካወሲሎም ማለት ኦንላይን ስለ ዝኾነስ بنፃ ኣሎ ኢሎም ሓሲቦም بنፃ ዝበሃል ሞ ተራ ኣይፈልጥ የለን بنፃ ማለት ሓደ ሰብ ብጉልበት ይሕግዘካ ብገንዘቡን بفلوت مجدي بروي مجدي دما بتنايكم وتكالات غيرو خا يحكزك كاب زوصا يغن بخومو زمص موبايل وي تمص تيكيت نيا تيكيت وي ما بخوم تمص ገንዘብ ይኹን ካለ የለን ማለት እዩ ሕጂ እቲ ኣቀድም ካል ልዑል ትጽቢት ምግባራት ናይ ኢንተርኔት ዝበሃል ካላዮ እቲ ኣቀድሕና ዝበልና ኣቀድምና ዝበልናያ ኣብዚያ መጽ ማለት ስለዚ ከመይ ኢልካ ምሕታትሲ ከም ቀዳማይ ክቀርብ ዘለዎ ሕብረተሰብ ክንከውን ኣለና ዝኾነ ነገርስ ከመይ ንሕና እኮ ሎማ ኣጥፊናዮም በርቶም ሓረሶት ናይ ሃገርና እኮ ዝኾነ እንተይልካዮም ከመይ ዳ ኣላ ዝወደይ እዚኣስ ከመይ ዳ እያ ኣይሓስኩኻ ንብሉኻ ዘምናትና ኣብዚ ሕጂ ዘለና ኩልና ግን ከመይ ኣይብሉ ስለምንታይ ከመይ የለን ከምኡ ከማን ይጽልኦ ሕጂ ካብ ነፍሲ ጀሚርካ እዚ ሽግር እዩ ማለት ከመይ ስለምንታይ ክትብል ተጀሚርካ እቲ ኣታላሊ ወይ እውን ንዓኻ ዘታል ዘሎ ኣካል ሜላታት ጥራይ ዘግዩ ሜላታት ገይሩ ድማ ከስከትካዓካ ክእል ማለት ሕጂ እዚ ናይ ምትላል ድማ ልክዕ ከምኡ እዩ ሕጂ ታሊንክ መሰረትካ ክንዚ ገንዘብ በፂሕካ መስተባሃልካ ከመይ ስለምንታይ ሸድ ግበሩና በሓሙሽ ግሩፕ ናይ ዋትስኣፕ ወይ ፌስቡክ ናትካ መስተባሃልካ ስለምንታይ ብድሕሪኡ ኸ እንታያ ዘይሓተላ እሞንስቶ ዘይሓቶ እስቶ ይፈልጥ እዩ ከምዚኣ ዘይገብር ኢልካ ምብጋሲ ቀዳምነት ክኸውን ዝግቦ ዝነበረ ንሱ ገዲፍና ክኸውን ማለት እዩ ክኾነለይ ማለት ኢልካ ነቲ ናይ ኦንላይን ነገር ልዑል ትጽቢት ይሕዲርካ ናብ ካልኦት ዕሩኽትኻ ድማ ትሰደሞ ንዕኦም ድማ ከምኡ ንዑ ተታለሉ ትብሎም ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብ በዚ ዝኸይድ ሓበሬታ ኣዝዩ ብዙሕ እዩ በዚ ዝብሎ ዘሎ በዚ ናይ ስካም ዝግበር ሊንክ ሲልካ እዚ ብዙሕ ሓበሬታ ዝኸይድ ሓደ እዋን እውን ገንዘብኩም ክንሰደልኩም ናይ ባንክ ዲቴልስኩም ኣብ ዘእትውዎ ተባሂሎም ዘእትው እውን ኣለዎ ብዓብይ ሓበሬታ ኣድራሻ ናይ ቴሌፎኖም ዲካልእ ኩሉ ናይ ደልዎ ኣድራሻ እውን ዝህቡ ኣለዎ ማለት እዩ ገንዘብ ክንዲ ዝበፅሐኩም እሞ ክንሰደልኩም ዝበሃሉ እሞ ዝህቡ ኣለዎ ማለት እዩ እቲ ሓበሬታ ይሽየጥ እዩ እቲ ክሬዲት ካርድ ይሽየጥ እዩ ወይ እውን ካብኡ ገንዘብ ይውሰዶ እዩ እቲ ኩሉ ዝረኽቦ ሓበሬታ ኢሜይል ንበዓላት ይሽየጥ እያ ኣብ ዳርክ ዌብ ዘይሽየጥ ነገር የለን ፌክ ፓስፖርት ይሽየጥ ሓቀኛ ፓስፖርት ይሽየጥ ፌክ ክሬዲት ካርድ ይሽየጥ ዘይሽየጥ ነገር የለን ማለት እዩ ኩሉ እሶም ይጥቀሙሉ እዮም ሓበሬታ እተን ኢሜይላትና ናይ ኩሉና ኣኪቦም ናይ ሸሕ ኢሜይል ክንደይ ገንዘብ እዮም ዘውፅሉ ናይ ሓንቲ ፓስፖርት ክንደይ ገንዘብ እዮም ዘውፅሉ ኣብ ዳርክ ዌብ ዝኾነ ሓበሬታ ዝረኸብካዮ ይሽየጥ እዩ ዝገዝኦ ድማ ኣይስእን እንተስ ንሓሶት ተሳሓቂ ዝገዝኦ እውን ኣይሰኣን ንኸውን ግን ይሽየጥ ሕጂ እዚ ተረዲእኻ ቀዳምነት ስለምንታይ ዳኸም ኣለዉ ከመይ ዳኸም ይብለዉ ኢልካ ምፍላጥ ኣገዳሲ እዩ ምክንያቱ ሓደ ሰራቅ ክመፅእ ከሎ ክሰርቀካ ኢሉ ኣይሕብረካ ሜላታት ሒዙ ይመፅእ ፍሉጥ ነገር እዩ እስኻ ቁር ከመይ እያ ስለምንታይ እያ ንስቶዳ ዲሓቶ ሞ ከምዚኣ ዲሓትት ከመይ ከምዚኣ ትኸውን ደላ ተዘይልካ እስኻ ተጎዳእ ትኸውን ማለት እዩ ካልእ ዝጉዳእ ኣካል የለን ማለት እዩ ስለዚ ኣብዚኣ ከመይ ስለምንታይ ክንብል ኣለና ሓደ እዚ ናይ ሊንክ ምስዳድ ማለት እዩ ካብዚ ወፃኢ ድማ እዚ ናይ ኦንላይን ቢዝነስ ተባሂሉ ዝግበር ስካም እውን ኣሎ ማለት እዩ ኦንላይን ቢዝነስ ኣሎ ተባሂሉ ኣብ ገዛ ኮይንካ ኢኻ ትሰርሖ ተባሂሉ ንክንደይ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ብፍላይ ማለት እዩ ዋላ እውን ደቂ ተባዕትዮ ኣለዎ እዮም ግን መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ኣብ ከምዚ ኣትየን እውን ግዜአንን ገንዘብን ዝኸሰራ እውን ኣለዎ ኣብ ገዛ ኮይና ትሰርሖ እንድሕር ኮይና ሞያ ይድልየክን እዩ ዝኾነ ተመክሮ ይድልየክን እዩ ኮምፒውተርክን ሞባይልክን ኢንተርኔት ጥራይ የድልየክን ትሕዳ ኢሎማ ተመክሮ ሞያ ክእለት ብቕዓት ደይሓትት ሞያ ስራሕ ዳ እንታይ ዓይነት ስራሕ ኮይኑ ዝኾነ ትኹን ናታ ግዜ ተድልያ ናታ ትምህርቲ ተድልያ ናታ ፍልጠት ተድልያ ከመይ ከይበልካ ግን ድሕር ዕምት ኢልካ ተኣትወሎ ኮይንካ ግን ተረባሕ ዘይኮንካ እስኻሲ ንዓኻ እስኻ ኢኻ ተርብሖ ማለት እስኻ ኢኻ ንዕኦም ረብሖም ማለት እስኻ ኣትኻ ተኽስሮም እስኻ ወፂኻ ተኽስሮም ማለት ስለዚ ኦንላይን ቢዝነስ ተባሂሉ እውን ሰብ ኣምፂኻ ዝግበር ቢዝነስ ሓሊፉ ርኢናዮ ፖንዚ ስኪም ማለት እዩ ከምዚ ፓይራሚድ ስኪም ማለት እዩ ገንዘብካ ኢንቨስት ግበር ኣብ ከምዚ ኣብ 5 ወርሒ ብዕፅፊ ክምለሰካ እዩ ተባሂሉ እውን ከምኡውን ብዙሓት ዝተፈላለዩ ኣሕዋትና ኣለዉ ኣሽሓት ማለት እዩ ሓደ እዋን ንሓደ ሓውና ኣብ ኤውሮጳ ዝቕመጥ ማለት እዩ
ናይ 20,000 ኢንቨስት ተገብረላ ሓሲቡ 20,000 ዶላር ማለት እዩ ገንዘብ ኢንቨስት ተገብረላ ዝሓሰበ ዌብሳይት ኣቀዲሙ ዕድል ገይሩ ሓቲትኒ ጽንሓበል ሪሰርች ተገብረላ ብዛዕባ ኢለዮ ቸክ ምስ ገበርክዋ ግን ናይ መታለልቲ ኮይና ጸኒሓ ማለት እዩ እዚ ወዲ እዚ ግን ናብቲ መታለልቲ ብባዕሉ ብፍቃዱ 20,000 ዶላር ክቦም ሓሲቡ ማለት እዩ ክንደይ ከምኡሎ ማለት እዚ ሓደ ኣብነት እዩ ክንደይ ከዓ ገሊኦም 11,000 ተበሊዖም ስቕ ዝበሉ 2,000 ተበሊዖም ስቕ ዝበሉ ካልኡውን ልዕሊ ክህሉ ይኽእል ማለት እዩ እዚ እንታይ ማለት እዩ ተራይና ኢንቨስት ብስም ይግበር ተባሂሉ እታ ኣቀዲምና ዝበልናያ ትምህርቲ ክህሉ ኣለዎ ዝበልናያ ትምህርቲ ክትወስድ ኣለዋ ዝበልናያ ንዓ ከይወሰድካ ኢንቨስት ይግበር ኣሎ ኢልካ ገንዘብካ ካብ ኮፍ ተብሎ ኣብ ከምኡ ተወፍሮ ምፍታን ናብ ኢድ ሃከርስ ወይ እውን ስካመርስ ብቐጥታ ምርካብ እዩ ማለት እዩ ስለዚ እዚኣ ድማ ራእያ ሓደ ክትሕሰበላ ዘለዋ ማለት እዩ ኦንላይን ቢዝነስ ኮይኑ ሞያ ዘየልዮ ትምህርቲ ዘየልዮ ፍልጠት ዘየልዮ የለን ሃልዩውን ኣይፈልጥ ኦንላይን ዳ ኮይኑ ብኢንተርኔት መስመር ዳ ኮይኑ እምበሪ ልክዕ ከምቲ ብኣካል ትኸዶ ህይወት ከምኡውን ድኻም ኣለዎ ማለት እዩ ንኣብነት ዞም ማህፀን ኦርጋናይዜሽን ሕጂ ንስኹም እዞም ኦርጋናይዜሽን ንስኹም ሲ ክንደይ ኢኹም ደኺምኩም ማለት እዩ ምክንያቱ ነቲ ሕብረተሰብ ዝጠቕሞ መርባት ክተቕርቡ ኢልኩም ክንደይ ደኺምኩም ኢኹም ክንደይ ኣውጪኹም ኢኹም ክንደይ ሰሪሕኹም ኢኹም ብዙሕ ድኻም ኣለዎ ንባዕሉ ዌብሳይት ሰሪሕኹም ኣብ ዝቐረባ ግዜ ማሕፀን.org.co.uk ትብል ብርግጽ ገንዘብ ኣፍሲስኩምላ ኣለኹም ድኻም ኣፍሲስኩምላ ኣለኹም ወይ ንዝኸመሉ ሰብ ከፊልኩም ኣለኹም ፍሉጥ ነገር እዩ ብነፃ ዝበሃል ግን የለን ብነፃ ዝበሃል ሲ ሃልዩ ይፈልጥኒ ዋላ እውን ንስኹም ብነፃ እንዳገልገልኩም ትኸፍሉ ኢኹም ጌጋ ይኮነን ትኸፍሉ ኢኹም ከይከፈልካ ድበሃል የለን ዋላ እውን ሲ ብነፃ እንዳገልገልካ ግደፎ ንኽትረብሕስ ሞያ የድልየካን ፍልጠት የድልየካን ዝበሃል የለን ሞያ የድልየካ ፍልጠት የድልየካ ተመኩሮ የድልየካ ተመኩሮ ሃልዩካ ከማንሲ ሎሚ እቲ ናይ ስራሕ ዕድላት ብዙሕ ሳቹሬትድ ወይ ከም ዝተጫባበጠ ኮይኑ ስለ ዘሎ ንኽትረኸቦ እሞ ከማን ኣሸጋሪ ስለዚ ብፍላይ ኣሕዋትና ደቂ ኣንስትዮ ኣብ ከምዚ ናይ ከምዚ ዓይነት ትካላት ግዜአን ክሕልፋ ክትሪአን ከለካ ቁርቢ ይስማዓካ እዩ ምክንያቱ ጓል ኣንስተይቲ ማለት ሲ ሓንቲ እታ ቀያዲት ልክዕ ከምዚ ክሳድ ማለት እዩ ቀያዲት ናቲ ህይወት እያ ማለት ስለምንታይ ጓል ኣንስተይቲ ምስ በዓል ቤታን ምስ ደቃን ማእከለይቲ መራኸቢት ኮይና ጠማሪት እያ ማለት እዩ ምስ ቆልዑ ሲ ካብ ኣቦ ኣደ ዝያዳ ትቐርብ በቲ ዝነበራን ከይቱ ኮይና ብፍላይ ወላ ሕጂ እውን ስለዚ ጓል ኣንስተይቲ ዝቐረበት ናብ ደቃ ዝቐረበት ናብ ሰብኣያን ሰያ ካጠርንፎም ሕጂ ንደቃ ክንብል ከለና ንመጻኢ ንብል ኣለና ማለት እዩ ንሰብኣያ ክንብል ከለና ንሕጂ ንብል ኣለና ማለት እዩ ስለዚ ንሕጂ ንመጻኢን እቲ ስርዓት ኣካይዳ ንሳ ክትመርሖም ክትቅይዶም ከተማእዝኖም ስለ ዘለዋ ንሳ ቅድም እያ ክትፈልጥ ዘለዋ ኩሉ ግዜ ሓደ ሕብረተሰብ ይወድቕ እንድሕር ኣሎ ኮይኑ ጓል ኣንስተይቲ ድሕር ትወርዳ ኣላ ወይ እውን ካብቲ ዝግባእ ደረጃ ክብርን ዓቕምን ድሕር ዳ ይወድቕ ኣሎ ኮይኑ እቲ ሕብረተሰብ ከዓ ይወድቕ ማለት እዩ ሕጂ ጓል ኣንስተይቲ ንቅድሚት ክተምፅእ ኣለካ ጓል ኣንስተይቲ ክትፈልጥ ክትስዕር ክትቀያ ኣለዋ ከምኡ ክትገብር ድማ ዕድል ክወሃብ ኣለዎ ከምኡ ድማ ክትገብር ኣለዋ እንተዘይ ኮይኑ ተታሓሒዞም ኩሎም እዮም ዝወድቁ ጓል ኣንስተይቲ እታ እንኮ መብራህቲ ኣብቲ ገዛ ኣብቲ ሕብረተሰብ ኣብቲ ዓዲ ኣብቲ ሃገር እንተዘይ ኮይኑ ተታሓሒዙ ኩሉ እዩ ዝወድቕ እቶም ቆልዑ ዘምስሖም ዘምዘድሮም ሲኢኖም ሽገሩ እቲ ሰብኣይ ድማ ወፊሩ ውዒሩ ድራር የለፀንሕ ምስ ኣባእሲ ይበፅእ ሽግራት ዓበይቲ ሽግራት ድማ ይመፁ ማለት እዩ እዚ ሓቂ እዩ ከምዚ ፍሉይ ሎጂካ ይኩምኡ ተጠቂማ ማለት እዩ ሕጂ ነዚአን ደቂ ኣንስትዮ እዚአን ንብለን ዘለና እዮም ድማ ጆሕ ዘመን ዘምስዩ ዘለው እዞም ኣብ ዙም ድዩ ኣብ ካልእ ፕሮግራም ብምግባር ከምዚ ስራሕ ኣለና ከምዚ ገንዘብ ክትገብር ትኽእል ኢኻ ኣብ ገዛ ኮይንኪ ከይደኸምኪ በቃ ኣብ ዝኾነ ሰዓት ገንዘብ ክትገብር ትኽእል ይዕድል ኣሎ ኢሎም ንዕና ውሒ ዘመን ደምስዩ ዘለዎ ማለት እዩ እሶም ሰብ ዕላማ እዮም ብርግፅ እሶም ኣብ ከም ዝወፍሩ ትካላት ድማ ብርግፅ እቲ ዕላምኦም ናብ ስደተኛ እዩ ማለት ስደተኛ ብዙሕ ግዜ ቀልጢፍካ ንክትህትም ምፅዓር ከምኡ ዓይነት ባህጊ ኣለዎ ቀልጢፍካ በቋራጭ ክትህትም ምድላይ ከምኡ ክቱር ባህጊ ኣለዎ ስደተኛ ትምህርቲ ከይሓዝካሲ ብቁልጡፍሲ ትቕየረሉ ህይወትሲ ኩሉ ግዜ የናዲ እዩ ማለት እዩ ስደተኛ ኩሉ ግዜ ኣብ ቋንቋን ባህልን ልምታትን ናይ ንግዲ ኣተሓሳስባን ኣካይዳን ሕፅረት ኣፍልጦ ስለ ዘለዎ ካብቲ ቋንቋ ጀሚርካ ቀልጢፉ ነቲ ነገራት ተረዲኡ ተዓፃፂፉ ክኸይድ የፀጉሞ እዩ ስለዚ በዚ ፀገማት ስለ ዘለዎ ኩሉ ቀጥታ ናብዚ ናይ ኦንላይን ዝግበር MLM ኣብኡ ይወድቕ ማለት ወይ ማልቲ ሌቨል ማርኬቲንግ ልክዕ ከምዚ ፖንዚ ስኪም ፓይራሚድ ስኪም ዝበሃል ገንዘብ ኣምፂኻ ኢንቨስት ግበር ሰብ ኣምፂኻ ክትረብሕ ኢኻ ብዝብል ቢዝነስ ልክዕ እኳ ቅድሚ ሕጂ ተቐይሩ ከምኡ ነይሩ ሕጂ ግን ተቐይሩ እዩ ንብረት ኣለና እንዳበሉ እዮም ዘታልሉ ዘለው እዚኦም ኣብኦም ትወድቕ ማለት እዩ ሕጂ እታ ጓል ኣንስተይቲ ዝበልክዋ እታ ፍሉይ ሓሳብ ፍሉይ ቀያሪት ሕብረተሰብ ዝበልክዋ ንሳ ኣብኡ ትወድቕ ማለት እዩ
حجي حنت قال اب لايف ندحردا زوم حيزون حدا ودي يمسلو خوينا زنا والزيهم كلن دقن وي صميم وي طميم وي قيروم وي هارو كوينوم وي كا صميوم الله مالتي سبودن دراراي تقربلومن مول ليتي اب زوم مسكال كتعل سلازا حدرت مالتي دراراي تقربلومن سراح بعيله مصيم ግጭት አሎ ባስሎ ማለት ሕብረተሰብና አሁን ለጊዜ ነዚ አብ ግምት እቲ ኩሉ ጊዜ ካባ ጀሚርካ أس بقص حدا بحدا نتعذب كحكي وساني مالت معناته سقيلو سبعين سبيتو أي قتلاني سقيلو تصعدو ندقن أي منطلوانيهم سقيلو كا يكون كل نجر زخون ناتو استيالو مالت كمي سلمنتاي ترايزت ليو كمي سلمنتاي دا خوينو حرسن دحرا نورمال ما يوتيوب سرقات رخيوس انت خوينو خابي مزيا سلمنتاي معناته اتيا اونلاين تقبر بزح غيزه نجلسب تطفويا نجلسب ترمويا حج بزح غيزه كابتو اونلاين نا كاب نزاربلنا كابلنا نزون كنزارو سلازلنا اتي زغبر زلو كله زغاطم زلو سلمنتاي بخمي ولاتو اونلاين بيزنس زغبر سلمنتاي بخمي انتاي مسغبركا فلاي بعابي ندحب مويا لي كان تموكريد لي كان دبال كوينو نسخاخا غنزو مالتي لذي ابزي بدقيق حساب اللو ازني اونلاين بيزنس زغبر بزح متلال سلازغبرو بلايفون بزح غزيه تزاريبلو لخو ግን ኣብዚ ነዊሕ ክዛረበሉ ዝሐሰብኩ ኸ እዚ ስለ ዝኾነ ዝያዳ ግዜ ወሲለ ተዛሪበለኹ ካብዚ ወፃኢ ድማ ከምዚ ቫይረስ ኣሎ ከም በዓል ዝኾነ አንቲቫይረስ ዘይምጥቀምካ እውን ፀገም ኣሎ ኣብ ኮምፒውተርካ ትሮጃን ሆርስ በሃለው ቀጻል ክዛረበላ ዝደልየ ማለት እዩ እዚኦም ድማ እንታይ እዮም ከምዚ ዓይነት ቫይረስ ኮይኖም ወይ ማሊሽየስ ሶፍትዌር ኮይኖም ማለት እዩ እዚኦም ማሊሽየስ ሶፍትዌር እዚኦም እንታይ እዮም ዝገብሩ ብዝኾነ ዳውንሎድ ኮይኖም ብዝኾነ መንገዲ ኣብቲ ናትካ ኮምፒውተር ይወርድሞ شعو السخاء زغون هتصف كلها كل انت قات اللقم عبيلهم نابتي هاكرز يبصحون مالتي بخمزي كندي كريدت كارد نايستفر علي ورقه سبات ناب هاكرز كيدو مالتي الساعه صحفاسي كل كيبورد تصحوا لها كلس نابتي هاكر يخيد مالتي حجينا احنا كل غيزه وحسنت كلوانات خوينو كمتا ابعدنا كلنا حنت قرات حاصر نغبلا زغونه خيبلعه لكعكا كمبيوترنا زغونه اتيو فيروس نعنا اتنصحوا زلنا كيلقمو كم جيرم اتناي بانك ديتيلز نحن حجتناي بانك قطر تخلها زغون اونلاين كتكفل كلها اسخالك تخفل لها جنت قطر اللغه ما بيلو تهاكر رخيبونالو بانجيروخا انت سكخفل لي انت سكشطولي انت زغون غبره مالتي حجي نعينكا كامتنكا كان انت كمبيوترنا انت موبايلنا كل جزء نعون كفيروس ماليشيا سوفتوير زغون كابومون كل جزء خندنكا تصال صليت وناتون يدلينا زي اللي ابلكيشن امورا يدلنيو كل جزء ما كابلاي ستور ወይ ካብ አፕ ስቶር አይ ሌጂቲሜት ዝኾነ ሶፍትዌር ላይ ክነውርድ ኣለና እዚ በቋራጭ ካብ ክሮም ከይተኸፍል ክትብል በቋራጭ ተውርዶ መብዛሕትኡ ሶፍትዌራት እዚ ኣብ ራሽያ ዝስራሕ ኮይኑ ብሃከርስ ኣብ ውሽጡ ስፓይዌር ኣለዎ ሃርድዌር ኣለዎ ራንሰምዌር ኣለዎ ብዙሕ ኣለዎ ማለት እዩ ውሽጡ ወይ ኪሎ ወርስ ኣለዎ እዚኦም እንታይ ማለት እዩ እቲ ሃርድዌር ዝበልክዎ ናይ አድቨርታይዝመንት ማሊሽየስ ሶፍትዌር ማለት እዩ እቲ ናይ ስፓይዌር ዝበልክዎ ናይ ስለያ ማለት እዩ ካሜራ ካዲ ማይክሮፎን ካዲዩ ሃክ ብምግባር ዝስለየካ ዓይነት ማለት እዩ ወይ ወን ካላ አጋጣሙ ኮን خل ስለያ ብሓጽዩ ማለት እዩ ካብዚኦም ሶፍትዌር ኣዝዮም ክትጥንቀቕ ክኽእል ኣለዎ ትብል ቀሰል እቲ ቀዲምና ዝበልናዮ ኣብ ማሕበራዊ ሚድያ ትከታተሎ ጽሬት ኣድላይ ክንሱ እዚ ድማ ካብኡ ዝዓበየ ጽሬት ኣድላይ ድማ ነፍሱ ከፍ ኮምፒውተር ሞባይል ብጽኑዕ ኣንቲ ቫይረስ ክትሕሉ ኣለዋ ካብዚ ወፃኢ ዘየድሊ ሶፍትዌር ዳውንሎድ ካብ ምግባር ክንጥንቀቕ እንከለና ብፍላይ ካብ ብራውዘር ከም በዓል ክሮም ማለት እዩ ወይ ሰፋሪ ካብ ዝወፃ ድማ ዝኾነ አፕሊኬሽን ካብ ፕሌይ ስቶር ዳውንሎድ እንገብረለና ካብ ዝኾነ ማሊሽያ ሶፍትዌር ወይ ድማ ካብ ሓደ ማልዌር ክንጥንቀቕ እንድሕር ኮይና ዝኾነ ሃክ የጋጥመና ማለት እዩ እዚ ይመስል ካብ ሃኪንግ ስካሚንግ ድማ ብፍላይ ብቴሌፎን ብሜሴጅ ስዱና ከምዚ ዕድላት ናይ ስራሕ ኣሎ ከምዚ ቢዝነስ እዩ ከምዚ ክትገብሩ ትኽእል ኢኻ ኢሎም ዘወዓውዑ ኣነ ንስኹም ነቲ ተኻተሪኹም እንታይ ኢኹም ተፍሪሉ እንታይ ፍርያትዮም ተቕርቡ ኢሉ ክሕትት ክኽእል ኣለዎ እንታይ ኢሉስ ክሓት ኣለዎ ትብል ቀሰብ ነቶም ትካል ነቶም ሰባት ድሕርኩም ሓይትዎም ጽቡቕ እዝን ዝነፍርም ዝበልዎ ትዘፍሪዎ ወግዓው ኮይኑ ትረሂብዎም ሰማዕቱ ደድልየቱ ኮይኑ ተዘይ ኮይኑ ስእልካ ጥራይ ዕምት ኢልካ ምእታው ክትርፍ ኣለዎ ኣብ ዋትስኣፕ ቀፀልዮም ፅሕፉለይ ብቴሌፎን እውን ይውለዮም ብዙሓት ስካመርስ ከምዚ ምጉዳል ዋጋ ከምዚ ጌርና ኣለና ናይ ባንክ ዲቴልስ ከምዚ ኮይንካ ኣሎ እሞ ሕጂ ክትዕርየት ኮይንካ እዝን ኮድ ሃበና ሞ ክንዕርየልካ ብለካ ካብ ባንኪ ኢና ኢሎም ማለት እዩ ካብ ፔይፓል እውን ከም የጋጥም እዩ ካብ ኩሉ ሶሻል ሚድያ እውን እዚታት ኩሉ ክንጥንቀቐሉ ክንክእል ኣለና ልክዕ ከምቲ ገዛኻ ብፅሬት ትሕዞ ሞባይልና እውን ሎሚ ልዕሊ ዝኾነት ፍጥርቲ ኣብዛ ዓለም እንኮ ምሳና ትኸውን ኩሉ ግዜ ቴሌፎንና እያ እዚኣ ክትርሳዕ የብላን ቴሌፎንና
ክትስልየና ትኽእል ኣበይ ከም ዘለና ክትስእለና ትኽእል ከመይ ከም ዘለና ክትቀድሓና ትኽእል እንታይ ንብል ከም ዘለና ስእልና እውን ኩሉ ክትወስዶ ትኽእል እንታይ ንገብር ከም ዘለና ኩሉ ክትገብር ትኽእል እንኮ ፍሊት ፍጥረት ሞባይልና እያ ሰበይትኻ ብስራሕ ሄድካ ተፈልያኻ ትውዕል ደቅኻ ብካልእ ብትምህርቲ ተፈላለይካ ትውዕል ክዳንካ ሎሚ ትለብሶ ፅባሕቲ ሓደ ትቕይሮ ካልእ ኩሉ ነገር ሞባይል ግን እንኮ ምሳኻ ዘለያ እንኮ ድማ ሓደገኛ ክትስልየካ ትኽእል ኣብ ሽግር ተውደቕካ ትኽእል ከተልማዓካ ትኽእል ምፅቡቕ ተጌርካያ ድማ ማለት እዩ እዚኣ መስል ብዛዕባ እዚ ብዙሕ ስለ ዝዛረበሉ ቅርባ ሙያ ሓቢለያ ኣለኹ ይርዳእኒ ሰላም ሓፍተይ ይቐኒል ብጣዕሚ ፅቡቅ ጌርካ ኢኻ ትገልፀልና ዘለካ ይቐኒልና ኤማ ሓውና ዳርጋ ናይ 7 ደቂቕ ተሪፍና ስለ ዘሎ ቴሌፎን ክትድውል ትኽእል ኢኻ ደውለልና ናይ ቴሌፎንና መስመር ኣብቲ ናይ ኮመንት ሴክሽን ፒን ጌርና ኣለና ብዋትሳፕ ብቐጥታ ብኩሉ ናይ ሶሻል ሚድያ ክትድውልና ትኽእል ኢኹም ክቡራት ተዓዘብትና ናብተናትካ ምእንቲ ክነላልዮ መቸም ናይ ብሓቂ ኩላ እዛ ናይ ቴክኖሎጂ ነገር ኩላ ነገር ስለ ትፈልጣ ሕብረተሰብና እውን ኣበይ ክረኽቡካ ከም ዝኽእሉ ምእንቲ ክፈልጡ ስክሪን ሼር ክገብር እሞ ሓደ ብሓደ ባዕልካ ትገልፀሎም ናትካ ፔጅ ምእንቲ ከርእዮም ስለ ዝደለኹ እየ ብምንታይ እንታይ ዓይነት ትምህርቲ ትወስድ ትህብ እሞ ናባኻ ከብሎ ክፍላይ ሓወይ ኦኬ ቴንክ ዩ الرأي زيادة شرقية له زيادة أنا فيسبوك بيج نتنيا زيادة بمفتاحاتني تأتيخي زيادة صبونيرو معناته أتي علامة حجنا هنا زخنا والكسب ناتو كورس بمدلاو كشت أول زخل زخنا سبدما ناتو زخنا كورس وسيد ما كمهارو زخل إننا سرحنا زلنا تيا لينك أولاتكي أبتي سئلاتكي أو أتيخي تيا سرحنا زلنا بلاتفورم كتير ترينا تفاديخن لخدا زخنا سبتين اليوم بغير بحربها من تمانتي زي حجينا بيسك كمبيوتر زغبركا كورسيا زي ويب سايت بعلي سريحيا اسفا قبر زيهم تتقمتي بتصبوك رخبوا استغال مدن انا دي شجر صفف زغونه اسار حاجه سريحيا يزبل ابتيا ابزيا اونلاين كورس بدلا زي حجي اب ساعه زي بقنقه تግርኛ تግره كمون بلينا جميرنا زلنا برغص تهم قنقات كلهم كنغبرامينا قس بقس ግን حج بز جميرنا لنا زخونه سب بعل مويا اب زخونه مويا زنطف سب ناتو اونلاين كورس بمدلاو زخونه عود مالتي اب زخونه عودي ناتو اونلاين كورس بمدلاو بزدله واغا غيرو كشيت شيت دما كابتن شيات دما ربحه ركب نحنا وين كاب نفس كف شيات 10 ميتاود نحن نتقم نوسد تي كابز اتاو دما تي 8 ميتاود دما نابتي ناب ميموري زخيد مالتي زخونه سب دما ناتو كورس غزيو كمهارلو زخيل مالتي قرب اور تبيلك يا سلام حفتي صبونيرو زغونه سبنا زو كورسات غزيو كمهارلو خيلي درو حجي انن كلتا كالو تحواتيهم كورسات دالنا لنا ناي بايثون بروغرامينج جميرنا لنا انا ونا اتش ام ال جمير له ناي سي اس اس ون كمو ابيتون بخفيل بزعبازي صريح له كورس ناي فيديو اديتينج ادوبي بريمير برو صريحنا لنا ناي بزعبا يوتيوبر كمو ناي جرافيك ديزاين ون صريحنا لنا بيسك كمبيوتر ون صريحنا لنا زي تي كورسات ناتنايو زخونه سباب زي كورساتو بعلو تعينو بعلو بوزل يواقاك شيء يخلي زخانة سبدما كورس وسيلو كمهار يخلي مالته العلامة زخلو كنبلو جمسنا بسنكتي أفلوتو قدام أي نقل أفلوتو تزي باللي زخانة أبحر سب شكل زفتر سلازي إتوم سب مويا دما بسنكت زلو أقل أميتات نا يوتيوب كم تزدل ربحاس لزي باللي سوم دما بزي جنزب بزي ربح دما بزح جزيو أو خطفو عقنون كحطروم سلازي غل أبزي إلنا نتسب بزدلي واقع بمقبار نخالقوت شيتو ربح خراب حال زغل أتاو قبل الزغل إني أنا صريحنا مالت سلا زخانة سب نزو كورسات صريحو بتنا مويا شيء خير مالتيو أتمويا أب ناي تمرتي نعبا يقول عخون خيل ناي تمرت هتصانات خون خيل ناي عبيتي محدرا جزي عبابيا أكايدا عبيت وركاو عبيت خون خيل أما حرارة ناي محدرا خون خيل ناي كل ناي تكنولوجي بروغرامينج كمبيوتر ساينس خون خيل ناي فيديو إديتينج فوتو إديتينج خون خيل كنبار مالتيو بزح استفعل عليه مويا بحثيو مالتي إذا خزبال ديكونا زخانة مالتي كابتا بساعات زي بحول السبنة حباي ساقم زلا توصل حبشات بحال نفلت الله مالتيو نحنا نبع على تام حدرا جيزي زي كألوا بزحت زلنا زلنا نتام حدرا جيزي كمي يجرو زخيل عسب دما رحتم بزخيل على اللغينو كم هذا غادي كابزوات عون ولا وناي درايفين كتلفون كم هذا غادي معناته التيوريك تمرر تخليها
كله بأونلاين كورس بمدلاو شيطو ربح قبل زخري مالتي كابز وصاي ግን ንምንታይ ኣብ ልዕሊ ሸይጡ ገለ ንብሎ ዘለና እቲ ጉዳይ ኣታው ማለት እዩ ብዙሕ ሕብረተሰብና ብዙሕ ይዝረበሉን እዚ ግን ሎም ክዛረበሉ እየ ንኣብነት ሕጂ ኣብ ሃይማኖት ኣብ ፖለቲካ ኣብ ኩሉ ጥናፈ ዝግበር ፀገም እንታይ እዩ እቶም ከምኡ ክገብሩ ዝኽእሉ ሰባት እቶም ክመርሑ ዝኽእሉ ሰባት ኣብቲ ሕብረተሰብ ብነፃ ከገልግሉ ይፀንሑ እሞ ድሕሪ ቁሩብ ግዜ ግን ፌል ኣብ ይገብሩ ወይ ጠጠው ይብሉ ስለምንታይ ረብሓ ተዘይብልካስ ትገዛ እሞ ከመይ ጌርካ እሞ ክትከዶ ኢኻ ትገዛሲ ክትከዶ ትኽእልኒ ኢኻ ትገዛሲ ክትፀሮ ወይ ክትካይዶ ትኽእልኒ ኢኻ ማለት እዩ ربحاس أقداسي نت زمهر وين تزمرح زلا أكل مالتي حجي زيا حكي مربحان حلو خوين سبدما بقليلو اتناتو تموكرو فلتات مويا ويون مريحنت عقمي أبتكبر كو علي خير مالتي زيا قم بزح سباي زارة بلانيو قن نحنا بلكع نزيا نمتكاين بار بارموز خونا بعلمويا تخفل على ممهر ناي كله مراحل ممهر مالت ناي كله مراحل ويون ناي كله قيادي سبي مالتي بايلوت ممهر بممر حلف دكتور بممر حلف انجينير ناي زخونه بلاتفورم ناي زخونه مويا نبعلو بممر يحلف كلهم تماهيرين يحلف مالتي لكع كل سب بخمسه بعد يحلف لكع تمرت زخونه سبكا بتن ممر يحلف سلازم ممر مبار كل غزي ابت زمورو مويا اتوكيو صنيعو غزي هيبو فلطتو خكافل ترغاغي فلطتو خكافل نحر كوينو السون ربح قبرانو زيا نبزحات استحتكون تخيا جن حكيم السون ربحها قبر له ربحها جدا قبر له معناته ربحها زي يقولوا السون أبستنا والحق زي دخمات يزقبر سلشاو خير خل ولا ون نخال سرح ون سرح له بيزين لي خوينا خمسين لي خوينا له تفلتوا أينعو أين عنا تخو مالك إحنا هاخل اللي زي أبز كل شجر نور كنتايو نتوم زفولتوا أكرات سلا زين قدمه وينعوم سلا زين كاترم ساتهم ون بزقبع دموزم بزلوهم وين تفريت بزلوهم مجدي سلازي كور مالتي ناي بلص كاليم እዚ ግን ሰሪሕኻ ትኸፈለሉ ብዝብል ዕላማ እዩ እዚ ኢና ንበር ሕጂ እዚ ፕላትፎርም ሰሪሕና ዘለና ተስፋ ገብርካ ጠቃሚ ኸውን ቴንክ ዩ ሰላም ሓፍቴ ኣበይነ ተዘይ ኮይኑ ድምፂ ሕጂ እውን ቀኒ የላን ማለት እዩ ኦኬ ኣበይነ ክኸውን ክእል ኢላ ሓንቲ ቀፅል እየ ሰምዓክን ዘለኹ ሰላም ሓፍቴ نبرزي تو بالسي زايتو أبدي جيز فورست كان سووا السودان سووا أو كان ريتن بتخمن تقدم لا يمكن استيو سمد النجار نجار كمي كيران يكون ربما أمي كيران بس تخلي كبران تا نبكا بعدين درس درس أو نجار زين بزنس بانس بيجي نجار نيترس نيتين تكين قبل Thank you. سمع لك هذه لا حوي؟ ما كنت تصبيو كتنقلني على عن سمعي الصغير يعني سمع خوني ولا alright. Okay. قال لك هذه خالد توسعي؟ بقى شيء أجوها بتعرف كان I like you تعرف سبب المدوات كابو حارشي يغني لنا ام حوي. Thank you. Okay. آمين آمين شيء. إذا أجوها تبين سمعي الله ولا عنا كيف تلاقي أجوها تبين سمعي الله يغني لي عبسة يغني لي هو ما حاولنا إما إنجنيريو تخلو تسرح تقبرو يكاتاتلي لايك على مشات تخلو تقلص أو زمسها بزعبان يدك أنستيخاتي زوردن دلونا أونلاين سلامات أو خا أبتسخات تقبرو كل كذا ختم كفو بزح هيوتن حدارن كتاب مثل التقل كم يجرن ككلا خانة أو يخلا أو نختن كحلنا عندك أنستينا إنك سنة كعائلة كارلا اوكي هره يغني لي يا محاوله تعميد مسكين يغني لي ابزنا يدق انستيو ነገር ያ ደቅ انستيو كل ነገር ያን ከም ተዓዲና ዝበልና ምድጋም ከይከውን كل ነገር ያን ሓን ናብቲ ዝቕፅል መደብ ከይድ ሓን ኣብ ሞዳቱ እውን ማፀውን ገበለና እዚ ያ درجه መደብና እውን እንዳ ወዳና ኢና ሼር ክገብር ፔጅካ ወይሲ ቅጽሎ ወይስ እማ ከፋለ ሓወት ሼር እንታይ እቲ ፔጅ ሼር ስክሪን ሼር ክገብር ወይስ ናብ ወዳና ስለዝኾነ ትውስኸለ ነገር አለው ናትካ ኮስት ድቦ ተሰብ ህብረተሰብና ክፈልጥ ምእንቲ اوكي حراي سلام حفتي يا
توسخول زدلي من البات أبزي حاخي تبني أتي أنا شير جن تربياتني أتي أنا شير جن سأجمع يقولون دحين ولا بزنا كالوي أبزغنا كابت كورسات أتيهون شركة قبل تغليقي سأجمع يقولون نجد ما قديين كتي قبل دلوه قبل مالتي حدتي قبل زلوه حدتي عندي استمالتيو قداي دك إنه استي نابا آخر من لسنا مالتي تايدا تسهيلنا حتى اللي دعمه كان صوتي لا حاجة دك إنه استي ترى يكون بحبش از عجوب كلي نعمل انتهى له أبز قداي ناي تيك توك زيادة صعيدة نزار تبغي أزي قداي تيك توك أزيو أتحاسب ناخونا زخيد متسليو تم قال حبر السب أتوم ناتهم وكيلات وي ونايكوم كيلاتات وي نخوم تمدوا بسبات يحملون يسعر لنا بزح قنونا يكون ناتنا جن زحمل لي أقول سعر اللي أقول خيرو كم زي ذا كذا كل سايز قبل الكخير بقى أجي قداي بوليتيكا هيمانات توركب كما عبيت على استلاعلهم بوجله بمزحات سبعة أكيوم على تيك توك تزتي يمسير له مالتي مزتاي قد صلاة يكون مزحات كذين صار في أزيو عبز وخنا زربا مستنعاق هم ترى خاطر مالتي أزي أزيو تحت حسابي كم حول السنة نحنا سي وحدات نكلنا مبزحتنا ما بكم زن وعل حركين ناسي وأزيو أشجعرن أتحاسب من قداي مالتي أجي أنا زي أبزح كذي زربا لكن بعبي دما أب كمزي مبزحة ينقاد الكنسية اللوين ولا دكتوعات اللوين من الكنسية أبكم مقبلها اللوك أندي يتحاسب مالتي معناته كم تقدم أزول قوة وي أبدك أن وي أب سبعين سأجمي في الترى لو مالتي نحر سبعي حنت سبعتي وي حنت قال أبتي كومون نحت مسلا هنا ليت مرعوت هنا أول إيفنتس أجمع له كتفلت كتمهار بقى جواب كتزناق عزق بقى كومون نحت مسلا هنا أول نبعد أجمع له مالتي أجي أزي عبي شجريو كإلو نايك البقالي لزمسل أتحاسب قداي ون نمتى أتحاسب قبره حدا سبولكو دلا يمي بولا يقدر سني خبل خلي أنا نوعي يقدر سني خبل خلي جن مسألة قرب يقدر سناي مسألة ناسي أزيو أقدر نتبيو مسألة يقدر سنا حج نبعلي يقدر سنا مانج أتي عبت أجمع كذا زخانة أبز حبر سنا حج من زخانة بقليل وعليل كا حسبنا حسابته وهايبكا ويف اللي أتكسر كحكي زي خل ما أتعبت أجمع أزين ريزلنا بتيك توك نعبنت أنا بدحرها بتيك توك آتي بستورك ببوليتيكا هيمانات كتعن كتهالغ دم ستوخينا مسكالوت ويكتصارف نحرها مسلوخينا مسكالوت أبا أكل مساي مزلو عرقتي مغربي كميل الرارة ساكن مصحف زمبو تخينهم كميل الرارة كنا رارة إن خلينا أنا نصان سلام السخن دحرها مصحف تنبو علكي ويون أبقم نقر زلو مس نفعات سبات كتزارب توعي الكي نمشوتو أنا تيك توك ري وعلا عمشوتو أين سامع عنا خافينا خنا علت أين خلينا مزعوان هرستي عمون علم ببينا نغر وعلنا أجيت زي ما السماع زقاتم حبراوي تفات في اللي أتكات إركا زي ما خالد زقاتم تسانية خات تفاقيكا زي ما خالد زقاتم بأس زقاتم صرف زقاتم كابزي زي نريو زلنا أزيو قدب زي ولو أكايداي مالتي عدلا قبرنا مسدرانا سيزين قمت زلنا أزلنا قرزي بقلي لونك عريك إلا نديو مسدرخات برت مسدرخات قمت تخينكا ويحانتو قال مسدرات قمت تليا إذا ساعات زي إذا جزء زي أب لايف كم زي أب زوم أب أي من أب تيك توك زي اللي خسي إلو أبا وحابا ويدك حابا فنقول لان كرقبوان سلازغولو كزاربوا سلازغولو كم يتقبرني فتصم أجيب تيم مسبقة مسدية خان زي مهلا وكاس حجي رأيك منات عجب يبليهم الصم جيجا يبليهم أكون أبو خان أديان حاول بخا مغرب كبيسبك ويتم عدوك عجب يبليهم هذا أبزق نحنا ننترسو تهاجرنا إنترنت لزي بلو أكاثرنا يم سدرانا بكريوه نحنا عجب زبلنا يلن كل مبزحة درجة خماناي عجب زبل يلن ويكسرفناي ويعجب يبلنا سلازي حلفنا زي بالكهون كاترف مالك حلفنا زي بالكاسم نحكي كلمة حضرك تسكما يدخل ختفلت يدخل سرح مويا صبوا جهات أنا حز يدخل كتمهار يدخل حلفنا زوجة لسب زوجنا قبل كلمة لذا حلفنا زوجة لنا خوينا إنا زلنا مالك قرب حلفنا مهلا مالسي مسدرها جنزم محوال مالك يكون جنزم مسدرها يكون حلفنا زل كان نتاجزات رأي مخال رأي يكون حلفنا زبهال نمسعي ولدها حلفنا زبهال نايمسعي أكايدها علامها نايمسعي مدباتك نايمسعي نجارات أول يجباكاي جن
صبوا عدل هيكونن كم زري زلنا فقول فحينا سلزلنا بقى توم غوربيت أجزاوتنا تزلنا عبزونا عدي توم غوربيتنا ندقم بوان دقوسو تمرت خيرو تمن ساعتهم كم زجبرو زيك تبورو زي تبورو لهم صقام يقولون جيم كتصاوت خليهم تم دقم صقام يقولون مزدلاهم كزانا بعخولهم تو حدا جنا تيك توك عاتيهم جن بزعبة تطور كم بوليتيكان كاد عقلي يمسينهم معناته تدرون فولتان بايني منسك روح بوايا حجي اتي حرافنت زي مركا زي محاز كابتي بسنكتي زقات امنا بينا مهلاونا بحتاونت مهلاو ابشقر وديقنا لنا مالتيو ازي بقليل زعري كونن فعر انت تخيلوا دما حدا عب يفتح له نسو دما انتايو اتا اونكو خد عريلا نخيل نتوم سمو يا زبحالو انتس بزوم انتس بزحنا اونلاين نبلو نقبلو زلنا كورسات مدلاو انتس بكل ميدا بكل ميلا مالتي كيسالچوم كي تداخمو كفريت بزلوا من الكع مالتي تحبر السبون نزوم كمو عين سبات اجي سلام بنص على حراب استقلل له خوينكي غزي بزحكي يكونن انتايدا بنص تقلل تحجز لزلخي سلاز تخالي سب كاب اجوخي كمزلو قد نعاكم فاينانس حجزك يقبوي سلامنتاي ابزي غزيو نحروف له خوينا حدا سب غزي سلبزح يكونن هو فيك حجز سلازلي سلازي اتسبون كحجزهم الله بعابي تمو مهاران كان حجازينا جنزف نقبرنا لهم كي تعاروكم وخي حسبوا زيادة كنسرحنا بمال كلهم سب مويا ناي زخونا مويا كابتاز بالنايا ناي جزية محدرة جزية خون خلي مري حنت نفسه والكاو عبيد كونفيدنس سيلف كونفيدنس مالتيو اتعابي هتصانات قلعو اتقال عليه حدار ناي كله بمويا ملكع قريبو كلنا نحرد اخوم بزح بزحو كلنا تربحت انت تقمتهم كون نخدينا سلازي اتهم كم زبلكم على تيك توك كوم وابكال السوشيال ميديا ناي صرفن حماقهم كاينم زرو دما ندو حار خمصين مالتي بزح حماق تليو بزح حد بتحماق تصليام يخودو مالتي بزح صبوت تليو دما بزح حد بتصبوت تصليام يمسخودو مالتي نعملت حجي حنتي منسي يقول 10 14 15 كاينه حنتي قال تليا موديل تقرب موطو خمزي زخونه صف قبل كلا خاص حدا درافايسي درافاي كون كولوس قدمي درافاي مخانو موديل زقم موطو سبالو قميت كمزي بقى استوسي كم استوس خون دلي بلكا كم يمانا باريا كم فرانكفورت خون دلي بلكا معناتكم موديل اقميطو ولا برسو حجي لومناتنا كم استخد كون يتبنيا تاقوال تادا كم حانت تيك توكر كم حانت ساعة تيك توكر كم زي استخون على المتبن حجي نمن موديل اقميط الله تاقوال 15 عام نمن ساقني اقميط الله مالتي جي فلوت نغاري مالتي زي ولا دقطعتهم لك اخومو نمنسي ابنتاو خوينو اقرب له حجي قال نحنا توم سمويا توم تمرت زلهم فلا عبيتي ابز ما هتصمون الله بزحات ازيوم نفعات مالتو ازم عبيتي مبزحاتو غزي بتمكرو اسيماميام بتمرتي صقيباميام بزي سلچاو مغدي صوم بعلهم 18 تبزلايف الله 18 سبات هالو كيس اقموكم كم تغبز لهم قليل ايكونن لك اخومها كيس سلچوم كيت تصقمو نتي سب بستخاله مطون ولا كتسب ثلاث بيكاتاتلو نتي زلوم تمرتي بتا زلاتهم تمرتي ككافلو دلوات كونلو معنا مقدم اسكلوما كل شميلات التمرت زلوو في فيديوهات مالتيو زنت سبكا اسكنتايو كما يلوك مهارك جمري مالتي سلازي اتم سمو ياناتنا كلهم اتقراربو منات تحزو منات منسي بزلو لكعكمو نعوق السحب مقدي ابديت الكوينه مصيوم فيديو نصارد جدليو تسب ازاربا جدليو ناي مزناقعي ناس حق كنصاوت كنا زناقع خارج حق تمرت جدليو نصم تمهار نبعلم ابديت كوينه مصيوم نساتهم تحدثوا مالتي نت حبرتسب بتات فلطو مويا نتات فلطو مويا ككافلو والله مالتي يوحد مر زمهارلو ايسني غزي حتى تمبر بوزحات نتي مويا تي كوزون كمهارون يم من تروسو تنابرا كل هاغرات كبير سلازلو تسب لا تردو وا مو انس كالاي سالساي زيتولو ميلا خفطر كال تمرت خصعر كم زغبر يصعريلو حسب زلو مالتي سلازي قص بقص كله نايز عدنزي تتقام تربحن كون خري مالتو نحنا انا نبعلي حجي حنت اونلاين كورس سريح نيره بزحات سبات وسيدما دحرا كالت وسيده ابا خوسيدم سالتي تجيرم زنبا خوسيدم حجي زم تمارو زيوم اكتي ناتي دلي زلو خطناتي علاماسي صبو نقصلو خيدم الله مالت كيتر بكون دحرا كالو انقصيله سمونكم قصلي مالتي انا تتقيمه سنت تتقيمه حجينا انا ممهران كاخمو اب يوتيوب ناتم channel غيرم اليوم على فيسبوك دي بزح ولا كاتلهم سب قس بقس مستفلطو ግን كتوكيو مالتي معناته نحنا السوشيال ميديا بتوم ابت اونلاين كموت زغبوم
ዘይኮንስ በቶም ክመፁ ዘይግብኦም ይተዓብልሉ ዘሎ ማለት እዩ ኣብ ካልእ ሕብረተሰብ ሓደ መራሒ ወይ እውን ናይ ሓንቲ ሃገር መራሒ ወይ እውን ኣብ ላዕለዋይ ጨንፈር ዘሎ ውልቀ ሰብ ወይ እውን መራሒ ክኸውን ይኽእል እዩ ዝኾነ በዓል ሞያ ዘሎ ሰብ እንድሕር ዝኾነ ኢሉ ተዛሪቡ እስቶ ከምዚ ኢሉ ኢሎም እቶም ጋዜጠኛታት ድዮም ወይ እቶም ናይ ኮም ዝዝርጉ ሓበሬታ ይዛረብሉ ምክንያቱ ወሳኒ ሰብ ስለ ዝኾነ ኣብ ናትናኻ ኣብ ሶሻል ሚድያ ጥራይ ዝኾነ ወረን ምስ ወረ ዝተኣሰረን ጉዳይ ወይ እውን ብዙሕ ጥቕሚ ዘይብሉ ወይ እውን ናይ ፅርፍን ናይ ብድዕን ዝምህር ሰብ ንዕኡ እስቶ ከምዚ ኢሉ ንስቶ ኢሎም ይዛረብሉ እንታይ ማለት እዩ ከም ሕብረተሰብ ፈፂምና ወዲቕና ኣለና ማለት እዩ ሓደ ዝለዓለ ፖለቲከኛ ወይ ዝለዓለ ደረጃ ፅፍሒ ዘለዎ ሰብ ወይ እውን ፍልጠት ዘለዎ ሰብ ሓደ ፍሉጥ ሰብ ከምኡ ግን ኣይበሃልኒ ማለት የለን በንፃሩ ንኸይድ ኣለና ምስቲ ብዓለም ዘሎ ደረጃ ማለት እስቶስ ከምዚ ኢልዎ እስቶ ንስቶ ከምዚ ኢልዎ ንስኻ ትብል ልክዕ እዚኦም ምሁራት ፖለቲከኛታት እዮም ወሰንቲ ናይ ሓንቲ ሃገር እዮም ገለ ነገር ደረጃ ዝበፅሑ እዮም ኢኻ ትብል ግን ኣይኮኑን ንሳቶም ነቲ ዘይብዕቑዕ ወይ እውን ጌጋ ዝኾነ ሓበሬታ ወይ እውን ጌጋ ዝኾነ ኣካይዶኦምሲ ነቲ ትምህርቲ ደልዩ ዘሎ ሰብ ወይ ትምህርቲ ዝግብኦ ሰብ የመሓላልፍሉ ማለት ተሓሒዝካ ኩልካ ትወድቕ ማለት ስለዚ እዚ እቶም ምሁራት ክገብርዎ ዘለዎም ክሪእዎ ዘለዎም ከይተሓለሎም ንመፃኢ ወለዶኦም ንኽብሉ ንመፃኦም ኣካይዶኦም ንመፃኢ ካብዚ ፅባሕ ንኽተሓይሽ ኢሎም ሎሚ ክፅዕሩ ክላቦ ይፈቱ እታ ካልእ ተላቦ ትፈቱ ድማ ዝኾነ ውልቀ ሰብ ዝኾነ ድማ ነዞም ትምህርቲ ዘለዎም ብዛዕባ ትምህርቲ ምስ ሜላ ምስ ኮም ዝተኣሰር ጥቕሚ ዘለዎ ነገር ዝገብሩ ሰባት ሼር ገብረሎም ኣለዎ ምሕላፍ መገዲ ክኸእለሉ ካልእ ሰብ ብኾም ሼር ብምግባር ንዖም እንዳተባብዐ ንዖም እንዳመጎሰ ንእሽተይ ፅቡቅ 10 ኣቕሪቡ ካብተን 15 ፅቡቅ ኣለኖ ተተባብዕ ይግብኦ ይሰብ ምክንያቱ ብሙሉእ ፅቡቅ ክኾን ኣይክእልን ናብ ፅቡቅ መገዲ ከይድ ምህላው ጥራይ ሲ ክተባብዕ ግብኦ እዩ ማለት እዩ ስለዚ ከይድ ንዓካ ብድዐ ከይረኣኻ ዝኾነ ከይገበርካ ምትብባዕ ከም ልምዲ ክትሓዝ ኣለዎ ምስ ብዙሕ ግዜ ድማ ብዙሓት ከምኡ እንድሕር እንዳገበሩ መፅኦም ኩሉ ሰብ ነቶም ምሁራትና እንዳቐደሞም ድሕሪ ክኸይዱ ዘን እቶም ምሁራትና ተረባሓቲ ተጠቀምቲ ተፈለጢ ይኾኑልና ንሕና ድማ ካብኦም ተማሃርቲ ሞያ ቀሰምቲ ንኸውን እቶም ኣብቲ ጌጋ ሓበሬታ ጌጋ ኣካይዳ ኣብ ኢንተርነት ኣጠቃቕምኡ ድማ ናብ ጌጋ ክንወስድ ክንከይድ ዝገብሩ ድማ እንዳወሓዱ ይኸዱ ማለት እዩ እምበር ንሕና ከም ሕብረተሰብ በዓልና ኢና ንዓና ናብ ሕማቕ መገዲ ዝወስዱና ኣሰዊድናዮም ወይ ይዕቢናዮም ማለት እዩ ሕጂ ዓብዮም ዝለዓለ ደረጃ ኢድ ሒዞም ንሳቶም ጠለስቲ ወይ እውን ወሰንቲ ኮይኖም ማለት እዩ ሕጂ ንሕና በቶም ወላ ሓንቲ ጥቕሚ ዘይገብሩና ሰባት ንቕለስ ሕብረተሰብ ኮይና ኣብ ሽግር ወዲቕና ንርከብ ኣጠቃቕሙ ካብ ዘይምኽኣል እዩ ብዛዕባ ናይ ሎም ኣርእስትና ማሕበራዊ መራኸቢታትን ኣጠቃቕሙ ዝነበረና ትሕዝቶ እዚ ይመስል ኣጠቃቕመና ብልክዕ ክንፈልጦ ከም ዘለና ከዘኻኽር ይፈቱ የቐኒለይ ሰንኩልቲ ናይ ብሓቂ የቐኒልና በቃ መዓት ኮመንት ተወልደ ጉድ ጆብ ከፋሊኖ ቤት ሓፍትና ጉድ ጆብ ግሬት ወርክ ኪቢራ ብብሉካ ኣለዉ ሙክታር ናይ ብሓቂ ደስ ትብል ምሸት ኢና ምሲና ከምዚ ዝበልካዮ ሓደ ካብቲ ናይ ዕላማ ማህፀን ዋላ ሓደ ሰብ እንድሕር ተቐይሩ እቲ ሓደ ሰብ ከዓ ከይዱ ነቲ ሓደ ሰብ ክቕይሮ ዝብል እምነት ዘለና ብዙሕ ግዜ ዋላ almost 9,000 ዝኸውን ፎሎወርስ እኳ እንተሃለውና ካብ 30 40 50 ቪወርስ ኣይበዝሕን እዩ ሓደ ግዜ ግን ንሱ ይኮነን ከዋድቐና ዘለዎ ፅባሕ ንጎቲ ሰብ ናብ ልቢ ተመሊሱ ሪኮርድ ስለ ዝኾነ ተመፂኦም ኣብቲ ናህና ፔጅ ክርእይዎ ምዃኑ ስለንኣምን ማለት እሞ ናይ ብሓቂ እየቐኒልና ከፋልሓውና ቅድሚ ምውዳእና ዝኾነ ለቦዋ እንድሕራለካ ኮይኑ ናብኻ ከብሎ ይኣኒለይ ለቦዋይ ገለ እኳ ኩሉ ወዲአ የቐኒለ ብጣዕሚ ደመስግን የቐኒለ ኣብዚ ኣኽቢርኩም ዝዓደምኩምኒ ክብረት ይሃበለይ ኣባላት ማሕበር ማህፀን ክብረት ይሃበለይ እዚ ኣዝዩ ዘኽብርዕ ወይ እውን ዝሕጉስ መደብ ኢናትኩም ኣዝዩ ደስ ኢልኒ ኣብዚኣ መደብ ስለ ዝዓደምኩምኒ ክብረት ይሃበለይ መጀመርያ ብድጋሚ ድማ ንስኹም ብዘይ ዝኾነ ረብሓ ብዘይ ዝኾነ ኣታዊ ክንጠቅም ክንረብሕ ብዓቕምና ከነበርክት ኢልኩም ከምዚ ምግባርኩም ብዙሕ ብድሆ ከም ዘለዎ ይርዳእኒ ግን ኣጆኹም የኽብለኩም ዝኽእል ኣጆኹም እቲ ብዝተኻእለ መጠን ድማ ከምዚ ናይ ፋንዲንግ ዝኾነ ሊንክ ብምግባር ፋንድ ክትኮኑ ኣለኩም ነዚ ንምግባር ድማ ቁርብ ፈይ ከብላ ናይ ስትራይፕ ተውፃእኹም ፅቡቕ ነይሩ ስትራይፕ ኣካውንት ተውፂእኹም ብስትራይፕ ገንዘብኩም መፀኩም ይኽእል ዝኾነ ሽዑ ኣብቲ ናትኩም ዌብሳይት በዚኣ ክሊክ ተገይርኩም ገንዘብ ክትገብሩና ትኽእሉ እዮም ትብልዎም ናይኮም ኣለዎም ስትራይፕ ኢንቮይስ ትኸፍል ናይኮም ማለት እዩ ብቐጥታ ድማ ገንዘብኩም ናባኹም ክሰድልኩም ይኽእሉ ትገብሮ ትኾኑ ኢኹም ሽር ርግፀኛ እያ ትገብሮ ኢኹም ግን
بسترايبس بزح سب يدقفاني بباي بال قال يزقبط صبوي جن سترايب كا قداسيو ازي وساني خوين زلو لومي كاب زخون هاجر مبزحنا هاجرات ገንዘብ ክትቅበል ትኮይንካ قداسيو ንምንታይ እዛ ዝተዛረበላ ዘለኹ ብዙሕ ሕብረተሰብና ከምዚኦም ናን ፕሮፊት ኦርጋናይዜሽንስ ወይ እውን ከምዞም ወላ ሓንቲ ረብሓ ዘይብሎም መንእሰያት ገለ ዝብሉ ከም ዝገብሩ ዝኾነ ብሕቡእ ረብሓ ዘለዎም እዩ ዝመስለና እሞ እንታይ እቲ ዕላማ በዘይገድ እንታይ እቲ ዕላማ ዳ ክንፈልጥ ኣለና ስለምንታይ ብኸመይ ንፈልጥ ኣለና እቲ ዕላማ ናይቲ ሰብ ዳ እምበሪ ጠቃሚ ኮይኑ ሕብረተሰብ ክሕገዙ ግብኦ እዩ ስለዚ ንስኹም ከዓ ክትሕገዙ ይግባአኩም እዩ ወላ ብዘይ ዝኾነ ረብሓ ከም ዝትገብሩ ምፍታንኩም ተስፋ ከይቆረፅኩም ኣብዚ ላይፍ ካብ 50 ዘይበፅሑ ላይፍ መደብ ካተለኹም ክንሶም ግን ተስፋ ከይቆረፅኩም ከም ዝትገብሩ መላኩም ክትምገሱ ይግባአኩም እዩ ብጣዕሚ ተሓጒሰ ኣነ እቲ ዕላማ ድማ ብዘይ ዝኾነ ሸራውነት ነቲ ሕብረተሰብ ካብ ፖለቲካ ሃይማኖት ካብ ኩሉ ወፃኢ ጥራይ ዝጥቕሙ ሓበሬታ ምምሕልላፍ ካብ ካልኦት ክኢላታት ድማ ሓበሬታ ከምኡ ምሕላፍ ኢልኩም ምሕሳብኩም ብጣዕሚ ዝመስገን ክብረት ይሃበልና ኩሉ ሰብ ድማ ዋላ እታ መደብ ኣጋጣሚ እዛ መደብ እዚኣ ዝሃደልናያ ኣይፍተዋ ዋላ ካልኦት መደብ ዝመፃላ ኣይፍተዎ ግን ነቶም ካልኦት ከምኡ ዝፈትዉ ሰባት ከምኡ ዝደልዩ ሰባት ክህሉ ስለ ዝኽእሉ ሼራ ምግባር ክነጥፍ ኣለዎ ማለት እዩ ልክዕ ምስ ክንዘረቦ ዘምሰና ተመሳሳሊ እዩ እውን እዚኣ ክላቦ ፈትኑ ዝኾነ ሰብ ዝርኦ ማለት እዩ ብኩሉ ድማ ሞራል ክወሃቦም ይግባእ ማለት እዩ ከምዚ ሕልፍ ትብልካ ዝኾነ ፖስት ገይሮም ላይክ ትገብርሎም ሼር ትገብርሎም ድሕር ኮይንካ እሶም ከዓብዩ ብዙሕ ጥቕሚ ዘለዎ ማለት እዩ ስለዚ እዚኣ ካብ ኩሉ ተዓዛቢ ክትርከብ ዝደልያ ዘለኹ እያ እታ ካልእቲ ድማ ንስኹም ኣጆኹም ተስፋ ይትቁረፁ ከቢድ እዩ ዳኒ ብዙሕ ነገር ኣለዎ ኣብዚ ላይፍ ኣት ስለ ዝነበረ ቃነ እውን ባዕለይ ቁርብ ክብድ በለ እዩ ብዙሕ ሰብ ዘይካተል ትኾይኑ ሓደ ግዜ ናብ ዜሮ ዝወርደሉ ኣብዚ ላይፍ ኣነ ዝኣትወሉ ዜሮ ማለት እዩ ዝኾነ ሰብ ዘይካተለካ ዝኣትሉ ዜሮ ተኾይኑ ቁርብ እንታይ ሰብ ዘይካተለሎ ኢልካ ሕጂ ሳይ ትገብር ግን ድሒሮም ከም ዝበልክዮ ነቲ ቪድዮ ስለ ዝከታተልዎ ሰኪርካ እቲ ዝደለኻዮ መደብ ትዛረብ ማለት እዩ ስለዚ እምበር ኣለዎ ከም ሓደ ክልተ ሰለስተ ገለ ይከታተሉኒ እዮም ሓደ እዋን ስለዚ ከም ስለ ዝኾነ ይርዳእኒ ከቢድ እዩ ግን ኣጆኹም ክብለኩም ይፈቱ ንኩሉ ሰብ ድማ ከም ተወሳኺ ክብሎ ዝደሊ ኩሉ ግዜ ሓባእ ቁስሉ ሓባእ ፈውሱ ዝበሃል ከም ዝበሃል ዝኾነ ዘጋጥመና ኣብ ኦንላይን ዝኾነ ኣጋጢምና ክንፈርሕ ክንጭነቕ ክንሓርቕ ዝኾነ ዘይግባእ እንታይ ዳ ንዝፈልጡ ኣካላት ከምዚ ኣጋጢማ እንታይ ክገብር ይኽእል ኢልካ ነቶም ዝፈልጡ ኣካላት ንዕኦም ምሕታት ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ከምኡ ኣሕዋትና ነይሮም ዝኾነ ኣታይሎሞም ናይ 6,000 ዶላር ከምዚ ናይ $5,000 ዩሮ እምበር ናይ 5,000 ዩሮ ከባቢ ከም ዝተኸፍሉ ከም ዝትገብሩ ኢሎም ስታገይሮሞም ማለት እዩ ምፍራሕ ገይሮምሎም ግን ኣጋጣሚ እቲ ከምኡ ዘጋጠሙ ሓውና ስለ ዘካፈለኒ እቲ ክገብሮ ዝግብኦ ነጊረዮ በታ ኣነ ዝገበርክዎ ጥራይ ዘይኮነስ ዋላ ብኣጋጣሚ ክኸውን ይኽእል ግን ካብዚ 5,000 ዩሮ ክሳርኡ ድሒኑ ማለት እዩ ስለዚ ከምዚ እውን የጋጥም እዩ ዝኾነ ከምዚ ክንገብረካ ኢና ከምዚ ቪድዮ ክሒዘ ኣለኹ ሸር ገብሮ እየ ተዘይከፊልኪ ከምዚ ክንገብር ኢና ኢሎም ብፍላይ ንሕብረተሰብና ደንዲኖም ዝገብሩ ውልቃውያን ሰባት ኣለዉ እዮም ፍሉይ ማለት እዩ ነዚ ኩሉ ብንቕሓት ክንጥምቶም ክንሪኦና ኣለና እንድሕር ተሸጊርና ድማ ንሓደ ይፈልጥ እዩ ዝበልናዮ ሰብ ከምዚ ኣጋጢማት እንታይ ክገብር ይኽእል ንብሎ ኣለና ዋላ እውን እንተሰኪፍና ወይ ተሕፊርና እውን ንሓደ ሓወይስ ከምዚ ኣጋጢማቶ ሓፊሩ ንሱ ከዓ ኣነ ሕጅስ እንታይ ተገበርኩ ሓይሽ ከማኽረደለስ ስኻ ብሓግዘኒ ኢልካ እውን እቲ ነገር ኮላሊ ኢልካ እውን ትረብሓ ትኽእል ኢኻ ዘገደስ ስኻ ክትረብሓ ትኽእል ሜላ እዩ ማለት እዩ ከምኡ ምግባር ክንጥቀም ከኣለና እምበር ብዙሕ ሰብ ፈሪሑ በቃ ብምሕር ፍርሒ ጥራይ በቲ ኦንላይን ብዝግበር ብምሕር ፍርሒ ነቲ ሽግሩ ቁስሉ እንዳሓበአ ይነብር ከም ዘሎ ርግፀኛ የርኢ ኣለኹ እውን ስለዚ ካብ ኩሉ ነፃ ኮይንካ ገለ ንፉዓት ኣብነታውያን ሰባት ዝፈልጡ ሰባት ሓቲትካ ካብ ፍርሒ ነፃ ኮይንካ ትነብር ካብ ዝኾነ ሽግራት ነፃ ኮይንካ ትነብር ይከኣል እሞ ንኩሉ ሰብ ድማ እዚኣ ክብሎ ይፈቱ የቐኒለይ ስለ ዝሓደምክምኒ ክብረት ይሃበለይ ብጣዕሚ ተመስገን ንኩልኹም ሰላም የቀኒልና ከፈላሓውና ደጊመ ደጋጊመ ብሽመን ብሽም ኣባላት ማፀን ከምኡውን ተዓዘብቲ ማፀን ክቡራት ተዓዘብትና መደብና ኣብዚ ክንውድእ ኢና ዝመፅእ ዘሎ ሓሙስ ብካልእ ስጋዕ ንራኸብ ብሩኽ ቅነ ይቀኒልና